ناب حادنت كتبعلو بز عينت حادنت مجلصيت إذا إمن كم زنبرة نرئي فقادو زي كونه فقابو بسلطة حد حدكا مجبا منبر طرح زي كونه نحد حدكا إلكا منبر مجززا مكببار فقاد حد حدكا دماني مفتصام نبصايكا كاب جزا رسخا أبليسكا مرآي مالتي زخون زلو مالتي إتنا حدنت نايب حقي تأملاخاو زخون حدنت مجلص دمازي سلازي تسيت كنقبرو زقبانا ويكاني كنقمطو زقبانا ناي حدنت أرآيا صبو غيرنا خنسؤلو موني صبو غيرنا سئلنا دما ناو قص نعب خمزلنا ناو جرافيتيت نقبر كمزلنا نداس تبهلنا خنكين إذا صبو زخونة تحقنيا زخونة سئلي أزيو أقداسي مالتي إتي كم ناي سلاسي إذا عينتو حدنت كهلو زدلي كم سلاسي نحد حدوم زتخابرلون زتغازازولون طبب بمتقام طرح يكعوز زخيل مالتي إذا أنت خباخا كابتي ناتكا رياليتي كابتي ناتكا هلونا ويكا كونتات انت طفيا ولا زخونه عينت ነገር انت ገበርካ ኣብ ኣምላኽ ኣፍልጦ ዘይብሉ ሓድነት ኮይኑ ይሰርፍ ክብሪ ድማ ይረክብኒ ማለት ስለዚ ካብ ክሳራን ካብ ከንቱ ሙኻንን መንቲ ክንድሕን ሎሚ እታ ክንመስላ ዝግባአና ናይ ሓድነት ስእሊ ክንፈልጣ እግዚአብሔር ይደሊ ነቲ ዝተፈጠርናሉ መልክዕ ናይ ስላሴ ከም ዘጥፋናዮ ርገፀኛታት እንኸውን ድማኒ ሽዑ ማለት እዩ نزن كنزاربلن صنحنا أما أكل قدس سلاسي زرعنا يو حدنت مكبار مجزاء فقادكا منتي إتاك حدا أكل منبار زبل أمر أبهي وتناخ ويكاني أبتي كهلونا نسعرولو زلنا حدنت كم زلو كنري إزقبأنا مالتي إتا قال إيتي ويتانا مدحنا يسوع كريستوس كمانا حدا كخونو طرح زي كونس اتا خاليت دما ابانا حدا كخونو كم زبله كنزنقع يقبأناني حجيتا اتا مزازميت وي متقاللت حسابي ابزيتات يزلا مالتي እግዚአብሔር ይመስገን اتا حدنت اتا እግዚአብሔር ዝደል ያዘለ حدنت اب ክርስቶስ اب املاح بمخان بممصايا تركب مالتي أكلات ملو حدنت كهلو أمانك متسالو سامبو حدنت كهلو أنت خوينو أمانك متسالو أبتا أكلك متسخسكو علو إذن تخونا خمو كل تأكلات همسوو أبتا أكل أنت تسخيعو ويكاني أو أنت قبوة ورخيبو تقات إيمو تراحيو اتي تتخكلن يازخونا حدنت كهلو زخيل مالتي نحنا منفساويان دماني حادنت كهلونا زخيل أبتي كريستوس زرؤسو سبنت مسنسكوع طرحي مالتي أب كريستوس زي اللي أب حادنت كهلو أي كألني أبانا حادنت أبانا حدا كخونو مالت دما زيايا كابنا حدنا كنفالالين حادنتنا دما كفرس كنرئي خلنا حاجنتا إنا كنحسب كنقمقم زقبانا كاب كريستوس ون تفلينا خمزلنا مالتي بزعبة حدنت مفراس كنرئ خلنا بكوابينا left and right ازي مرأيين مجلس manifestation كام بزعبة من تاي مالتيو كاب كريستوس ون تفلينا خمزلنا كاب تأكل بقى لوز كونكا ويكا أني فحفح الكاسخاون أو خمزي لخا مرتعي كونا كازقبا نزد ما يعزيو بعب السحان نابت أكل نابتي حقنيا زخونه أكل كنسكع كنصعر كنصلي زقبأنا مالتي كاب كريستوس تفلينا خمزلنا نرد على دما سوي أب كريستوس زلو سبات أب كريستوس زلو سبات أبتناي حدنت بايتا أبتناي حدنت أدراشا زلو سبات حدنتهم ممليسو خصن عنبر كفل عليو أيكولنيا بزح جزء أنا كريستوس أنا كريستوس كأباي زلو ديو نزبل حتو ملسي نسأنا اللون تايو أتي أدراش أبتي تخكلن يازخون بوتانا سلزين ركبي كريستوس أباخا نسخاون أب كريستوس مهلاوكا مرققات كخبدنا كم حنكل يتاوون مفتوحو كسقمنا أي قباني نيروغن بزح جزي أبز نجار زنوصور زخونا نجار يبلنا
ንጹር መለለይ ድማኒ እቲ ክርስቶስ ጎይታና ምስ እግዚኣብሔር አብኡ ምስ ሰባትን ዘርእዮ ባህሪ አባና ምህላውን ዘይምህላውን ብምርጋጽ ጥራሕ ኢና ክንመዝኖ ንኽእል ኣብ ክርስቶስ ካብ ዝተረኣዩ ወይ ጎሊሖም ዝተረኣዩ ባህርያት እታ ዓባይ ዝኾነት ባህሪ ዝረኣናያ ኣብ ክርስቶስ ፍቓዱ ንፍቓድ አብኡ ህይወቱ ድማ ምእንቲ ህይወትቶም ኣሕዋቱ ዝኾና ደቂ ኣዳም ከግዝእን ከሕልፍን ምፍቃዱ ከም ዝኾነ ኩላትና ንሰማዓሉ ሓቂ እዩ ንሕና ነዛ ባህሪ እዚኣ ኣብ መንፈሳውን ማሕበራውን ህይወትና ኮነ ኣብ ኣገልግሎትና ክነንፀባርቃ እንተኽኢልና ክርስቶስ ኣባና ንሕና እውን ኣብ ክርስቶስ ከም ዘለና ርግፀኛታት ኮይና ክንዛረብ ንኽእል ኢና እቲ ክርስቶስ ኣብኡ ዝሓደረ ሰብ ብምሉእ ሓይሉ ንሓድነት ቤተክርስትያን ይሰርሕ ብዝጠቅምን ብዘይጠቅምን ምክንያት ክንፈላለን ክንተፋነንን ዝብርሃና እንተኮይኑ ግን ብዓብዪ ክርስቶስ ኣቐዲሙ ካባና ተፈሊ ወይ ከዓ ካብኡ ፈሊና ከም ዘሎ ጥራሕ ኢና ክንዝክር ዝግባአና ምክንያቱ ኣካል ስጋ ክርስቶስ እንተኮይንካ ነቲ ንስኻ ኣካሉ ዝኾንካ ሰብነት ክትቆራርጾ ኣይከኣለካን እንታዋይ ዝኾነ ዓሻ ሰብ እዩ ንሱ ኣካሉ ንዝኾነ ክፍሊ እንታይ ዝገብር ዝቆርጽ እዚኣ ጥራሕ ሕሰቡ ብዛዕባ ኣብ ምፍልላይ ምህላው መርኣይኡ ኣብቲ ኣካል ከም ዘየለኻ ርግጽ ዝኾነ መረጋገጽ ዝኸውን ንኣካልካ ክትቆርጾ ዘይትኽእል ምዃንካ እዩ ማለት እዩ ንኣካሉ ዝቆርጽ ሰብ የለን ንኣካሉ ክቆርጽ ዝኽእል ሰብ ስለዘየለ ኣካልካ ከም ዘይኮነ ጥራሕ ኢኻ ትገልጽ ዘለኻ ኣብ ምፍልላይ ክትህሉ ከለኻ እግዚኣብሔር ኣምላኽ ምስ ተውዓልና ይኽፈቶ እግዚኣብሔር ይመስገን ምክንያቱ እቲ ቀዳማይ ቆሮንቶስ 12 ንሱ ኢልዎ ዘሎ እቲ ዓይንሲ ነቲ ሓደስ ናተይ ኣይኮንካን ክትብሎስ ኣይከኣላን ኢሉ ካብቲ ሕጊ ህልውና ወፃኢ እቲ ስቃይ ብሓባር ዳ ትካፈሎ ከመይ ጌርካ ካብቲ ሕሚምካ ዘሎ ነገር ትፍወስ ኢኻ ትሓስብ እምበር ንምቁራፅ ኣይትህንደድን ኢኻ ኣብ ምቁራፅ ክንርከብ ከለና ኣብታ ኣካል እውን ከም ዘየልና ኣካልና ከም ዘይኮነ ኣካሉ ከም ዘይኮና ኢና ብኻልእ ኣዘራርባ ንገልጽ ዘለና ማለት እዩ እግዚኣብሔር ይመስገን ስለዚ ድማ ጎይታና እዚያ ገሊጽ ኣለኹ ናብ መጨረሻ ገጽ ቅሬታ ግበርለይ ዳርጋ መውዳእና ኢና እተን ሕጂ ከመይ ጌርና ኢና ኣብዚ ሓድነት እዚ ኣብዚ ናይ ሓድነት ኣድራሻ ክንመጽእ ንኽእል ንዝብል ንእሽተይ ሓሳብ ክገልጽ ናብ መወዳእታ ገጽ ድማ ክኸይድ ስለዚ ጎይታ እንታይ ኢሉሎ ኢልና ኣለና ኣባና ሓደ ክኾኑ እዛ ኣድራሻ እያ ማለት እዩ ብሓፂሩ እዚኣ እንታይ ማለት እያ ክርስቶስ ኣባኻ ንስኻ ድማ ኣብ ክርስቶስ ምዃን ማለት እያ እዚኣ ኣብ ክርስቶስ ምርኻብ ኩላህና ኣብ ክርስቶስ እንተመፂና ኣብቲ ግቡእ ዝኾነ ቦታና ድማ እንተተሰኳዒና እቲ ሓደ ዘሕመሞ ነቲ ሓደ ድማ ንከቐንዝዎ ባህርያዊ ስለ ዝኾነ ክንተሓላለን ክንፈዋወስን ድማ ኢና ንፅዕር እምበር ክንቆራርፅ ኣይኮነን ማለት እዩ ኣብ ሓደ ኣካል ዘየለና እንተኮይንና ግን ኣይስማዓካኒ እሞ ክትቋረፅ ክትርከብ ባህርያዊ ማለት እዩ ስለዚ ኣባና ሓደ ክኾኑ ክብል ከሎ ክርስቶስ ኣባና ክነብር ንሕና ድማ ክርስቶስ ኣባና ክነብር ንሕና ድማ ኣብ ክርስቶስ ክንነብር ከለና ማለት እዩ ንክርስቶስ ምምሳል ምስ ክርስቶስ ምዃን ምእንቲ ክርስቶስ ኢልካ ድማ ምንባር ኣብ ኣምላኽ ወይ ኣብ ኢድ ኣምላኽ ምዃን ብኸመይ ናብ ሓድነት ከም ዝመጽእ ቃል እግዚኣብሔር ክገልጽ ከሎ ዝተጠቕመሉ ሓሳባት ክልተ ናይ ትንቢት ቃላት ከም ብበልኩሜ ኣብ እግዚኣብሔር ምስ መጽእ ሓደ ነገር ሓደ ክኸውን ባህርያዊ ከም ዝኾነ ክገልጽ ከሎ እንታይ ኢልና ኣሎ ከምዚ ዝብል ቃል እግዚኣብሔር ከዓ መጸኒ ኢሉ ኣብዚያ ካብታ ኮቴሽን ገጽኩም
أنببو مساي كم زبل قال እግዚአብሔር كا مصني أتا ود سب እንጨት ውሰድ እሞ ንዩድዳን ደቂ እስራኤል ብጾቱን ይልካ ጽሐፈሉ ድሕሩ ወን ካል እንጨት ውሰድ እሞ ንኤፍሬም ኩላ ቤት እስራኤል ብጾቱን ይልካ ጽሐፈሉ ሓደ ዕንጸይቲ ክኸውንሲ ነቲ ሓደ ኣብቲ ሓደ ኣጋጥሞ ኣብ ኢድካ ኸኣ ሓደ ክኸውን እዩ እቶም ደቂ ህዝብኻ ደኣ ድማ በዝስ እንታይ ከም ዝኾነ ሓሳብካዶ ኣይትገልጸልና ኒኻ ኢሎም ምስ ተዛረቡኻ ንስኻ ኸኣ እግዚአብሔር ኣምላኽ ከም ዝብላሎ ኢልካ ተዛረቦም እነሆ ኣነ ነቲ ኣብ ኢድ ኤፍሬምን ነገድ እስራኤል ብጾቱን ዘሎ ዕንጸይቲ ዮሴፍ ክወስድ ኣብቲ ዕንጸይቲ ይሁዳ ኸኣ ክድርቦሜ ኣብ ኢደይ ሓደ ክኾኑስ ሓደ ዕንጸይቲ ክገብሮሜ እቲ ዝጽሓፍ ኩሉ ዕንጸይቲ ድማ ኣብ ቅድሚ ዓይኖም ኣብ ኢድካ ሓደ ክኸውን እዩ ይብል ሕዝቅኤል 37:15-20 ካብዚ ክፍሊ እዚ እንታይ ኢና ንርዳእ እንተይልና ሓድነት ኣብ ኢድ ኣምላኽ እንተሊኻ እምበር ካብኡ ወጻኢ እንተኾንካ ኣሽንኳይ ክርከብ ክትሓስቦ እውን ዘይከኣል ምዃኑ እዩ ኣባና ሓደ ክኾኑ ዝተባህለሉ ምክንያት ከዓ ነዚ ምክንያቱ ካብ ኢዱ ወጻኢ ኮንካ ይትረፍ ሓድነት ዝኣክል ዓብ ዝኾነ ቁም ነገር ዝኾነ ይኹን ካልእ ሰናይ ነገር ከማን ክህልወካ ይክእልኒ ከም ዝበልናይ ሓድነት እቲ ዝዓበየ ናይ እግዚኣብሔር መግለፂ እዩ ናይ ስላሴ ባህሪ ኢልና እንዲና ገሊፅና ዘለና ይትረፍ ክንድኡ ዝኣክል ዕቤት ዘለዎ ባህሪ ዝኾነ ካልእ ሰናይ ነገር እውን ክትገብር ኣይከኣልኒ ካብ እግዚኣብሔር ወጻኢ ነቢ ሙሴ እወ ኢሉ ቃል እግዚአብሔር ኣብ ዘዳግም 31 ዘሎ ጥቕሲ ይዙውን ንሱ እግዚአብሔር ንህዝብታት የፍቅሮም ኩሎም ቅዱሳን ኣብ ኢድካ እዮም ኣብ እግርኻ ይቕመጡ ካብ ቃላትካ ድማ ይቕበሉ ብምባል ነዚ ሓቂ እዚ መረጋገፂ ክህበና ከሎ ንርኢ ኣብ ኢዱ እንተዘየሊና ኣብ ዝኾነ ነገር የለና ኣብ እግዚአብሔር እንተዘየሊና ኣብ ዝኾነ ነገር የለና ሐዋርያ እቶም ከም ስላሴ ዘለው ጥራሕም ድማኒ ነዚ ክነብርዎ ዝኽእሉ ሐዋርያ ዮሐንስ ብዛዕባ እዚ ነገር እዚ ክዛረብ ከሎ ኣብ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ከምዚ ኢሉሎ እቲ ኣብኡ ማለት ኣብ ኣምላኽ እነብር ኣለኹ ዝብል እዚኣ እንዲያት ኣድራሻ ናይ ሓድነት ኣብዛ ቦታ እዚኣ ኣብ ኣምላኽ እነብር ኣለኹ ዝብል ከምቲ ንሱ እተመላለሶ ንሱ ከምኡ ኮይኑ እንዳክገብር ይግቦ ክመላለስ ይግቦ ከመይ ገይሩ ይመላለስ ነይሩ ክርስቶስ ርኢና ኢና ፍቓድ ኣቦይ ካብ ኣቦይ ዝሰማዕክዎ እምበር ክብሪ ኣቦይ እንተዘይኮይኑ ካልእ ቋንቋ ይሰማዕና ካብ ጎይታ ስለዚ እቲ ኣብ ኣምላኽ ኣብ ክርስቶስ ይነብር ኣለኹ ዝብል ኣብቲ ናይ ሓድነት ቦታ ኣድራሻ እየ ዘለኹ ዝብል ሰብ እንተልዩ ከምቲ ክርስቶስ ዝተመላለሶ ከምኡ ኮይኑ ክመላለስ ይግቦ እዩ ንስኻትኩም ሲ እቲ ካብ መጀመርታ ዝሰማዕኩምዎ ቃል ኣባኻትኩም ደኣ ይምበር እቲ ካብ መጀመርታ ዝሰማዕኩምዎ ቃል ኣባኻትኩም ዝነብር እንተኮይኑስ ንስኻትኩም ድማ ኣብቲ ወድን ኣብቲ ኣቦን ክትነብሩ ኢኹም ኣብ እግዚኣብሔር ኣቦን ኣብ ወድን ክትነብሩ ኢኹም እግዚኣብሔር ተመስገነ ይኹን ካብ መንፈሱ ስለ ዝሃበና ሕጂ ዝተውዕሉ እዚኣ ኣገዳሲት ዝኾነት ካልእ ነጥብ እያ ካብ መንፈሱ ስለ ዝሃበና ንሕና ኣብኡ ከም እንነብር ንሱ እውን ኣባና ከም ዝነብር በዚ ኢና ንፈልጥ ኣምላኽ ፍቕሪ እዩ እቲ ኣብ ፍቕሪ ዝነብር ከዓ ኣብ ኣምላኽ ይነብር ኣምላኽ እውን ኣብኡ ይነብር ብምባል ጽሒፍልና ኣሎ ካብዚ ብምብጋስ እምበኣር ኣምላኽ ኣባና ንሕና እውን ኣብኡ ከም እንነብር ክንፈልጥ ርግፀኛታት ክንከውን ምእንቲ ክንክእል እተን ክንዝክረን ዝግባአና ነገራት እንታይ እንተልና ከምቲ ክርስቶስ እተመላለሶ ጌርና ክንመላለስ ምስ እንኽእል እዩ ቃል ኣምላኽ ኣባና ምስ ዝነብር እዩ ሳልሳይ ድማ መንፈስ ቅዱስ ምስ ዝህልወና እዩ መንፈስ እቲ ናይ ሓድነት መንፈስ ምስ ዘይነጥፍ እዩ ራብዓይ ድማ ፍቕሪ ምስ ዝህልወና ንሓድሕድና እግዚኣብሔር ይመስገን ካብዚ ዓይነት ህይወት እዚ ርሑቃት ምስ እንኸውን ግን ካብ ሓድነት ድማ ከምኡ ርሑቃት ኮይና ኢና ንርከብ ሓድነት ምግባር ኣዝዩ ዝኸብደና ዘሎ ሎሚ ኣብ ዘይ ቦታና ኣድራሻ ቀይርና ስለ ንርከብ ዘለና እዩ
እግዚአብሔር ኣብዚ ቦታ እዚ ኢልና ንሕና ግን ኣብ ካልእ ቦታ ኢና ዘለና ስለዚ ናብዚ ገጽና ናቪጌት ክንገብር ናብቲ ድራሻ እዚ ክንበጽሕ ክንከይድ ናብኡ ገጽና ድማኒ ክንጓዓዝ ይግባአና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሓድነት ምግባር ዝኸብደካ ኣድራሻ ምክንያቱ ሓንቲ ብጣዕሚ ደስ ዝብለኒ ቃል ኣላ ምሳሌ ይኮነ ዘጋጠመ ነገር እዩ ዘኬዎስ ትፈልጦ ኢኹም ተሓፂር ሰብ ኣይምሽ ካብ ምሕፃሩ ዝተላዕለሲ እቲ ሰብ እንዳኸወሎ ምርኣይ ሲኢንዎ ንክርስቶስ እንታይ ገይሩ ኣብታ ሳግላ ደይቡ ንክርስቶስ ተጸቢዎ ኣብ እስራኤል ክንደይ ሳግላታት ነይረን ኢልኩም ተሓስቡ ኣብቲ እዋንቲ ብዙሓት ሳግላታት እየን ነይረን ምሽ ፍሉጥ እዩ እዚ ግን ኣብታ ክርስቶስ በኣ ዝሓልፈላ መንገዲ ዝነበረ ሳግላ እዩ ፓርቲኩላርሊ ኣብኣ እዩ ደይቡ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ሎሚ ናብቲ ክርስቶስ ዝሓልፈሉ ሳግላ ኣብቲ ኣድራሻ ኣብኡ እንተመፂኻ ኢኻ እምበር ኣብ ዝኾነ ሳግላ በሪኽ ኢልካ ስለ ዝተሰቐልካ ጥራሕሲ ክትሪኦ ይትኽእል ኣምላኽ ይርዳእና ሰዓት ኣኺላ ዝሰማዕና የብልብና ሕድሮ እግዚአብሔር ሃበለይ ጽኒልኩም ስለ ተሰማዓኩም ንብ ትገብርዎ ጸሎት እግዚአብሔር ጽኒል ይስማዕኩም رأي سنة يزخونه تمرتي كنمهار ጸኒሕና ካብ ኣቦና ቀሺ ገብረ እግዚአብሔር ሓድነት ዝብል ማለት እዩ ኣነስ ቁጽሪ ይፈትዮ እሞ ኣብ ቁጽርስ ሓደ ዝተደመሮ ሓደ ክልተ እዩ ዝኸውን ኢና ንፈልጥ መብዛሕትና ማለት እዩ ብሕጊ መጽሓፍ ቅዱስ ግን ሓደ ዘይኮነስ ኣሜን ክልተ ዘይኮነስ ሓደ ዝተደመሮ ሓደ ቤተ ክርስቲያን ዝተደመረቶ ቅድስ ሥላሴ ይኸውን ሓደ ኢና ንብል ዘለና ሕጂ ቤተ ክርስቲያን ክትገልጾ ስለ ዘይከኣለት ነዚ እንታይ ኢና ንብሎ ብቋንቋ ቤተ ክርስቲያንና ምስጢረ ሥላሴ እግዚአብሔር ይመስገን ስለዚ ከምቲ ናይ ዓለም ዘይኮነ ንሕና ከዓ ኣብኡ ምስ እንህሉ ምስ ሓደ ንኸውን ካብቲ ዝወሰድዎ ጥቕሲ ወሲድና ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 ፍቕዲ 11 ካብኣ ተበጊስና ሓንቲ ኣቦታትና እናመርሑና ንዓኣ ነቲ ሓድነት ተንጸባርቕ ኦ ኣባ ቅዱስ እቀቦሙ በስምከ ወበሃይልከ ከመ ይኩኑ ኣሃደ ብነ ከማነ ዝብል ነቲ ብትግርኛ ኣበይ ቀሺ ምህረና ዝጸንሐ ብመዝሙር መልክዕ ኣቦታትና ክዝምሩልና ይምሕፅር ኣቢሎም ካብኡ ናብ ደቅና ንሓልፍ أبا قدوس قبوم أبا ቅዱስ ቀቦሙ በስምከ ወበኃይልከ ቀቦሙ አባ ቅዱስ ቀቦሙ አባ ቅዱስ ቀቦሙ
በስምከ ወበኃይልከ እቀቦሙ ከመ ይኩኑ አሐደ ብነ ከማነ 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 ከመ ይኩን አባ ቅዱስ እቀቦሙ በስምከ ወበኃይልከ እቀቦሙ አባ ቅዱስ እቀቦሙ በስምከ ወበኃይልከ እቀቦሙ ከመ ይኩኑ አሐደ ብነ ከማነ ከመ ይኩኑ አሐደ ብነ ከማነ አሐደ ብነ ከማነ ከመ ይኩኑ አሐደ ብነ ከማነ ከመ ይኩን አባ ቅዱስ እቀቦሙ በስምከ ወበኃይልከ እቀቦሙ አባ ቅዱስ እቀቦሙ በስምከ ወበኃይልከ እቀቦሙ ከመ ይኩኑ አሐደ ብነ ከማነ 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 ራይ ክብረት ይሃበልና አቦታትና ደስ ዘብል ጥዑም መዝሙር ክዝምሩልና ጸኒሖም ነቲ ክንመሃሮ ዝጸናሕና ዝድርቕ መዝሙር ኢና ክንሰምዕ ጸኒሕና ካብዚ ቀፂልና ድማ ደቅና
እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ለእለይ ዜንው ለእለይ ዜንው ዜና ሰናየ ለእለይ ዜንው ለእለይ ዜንው ዜና ሰናየ ለእለይ ዜና ሰናየ ለእለይ ዜንው ለእለይ ዜንው ዜና ሰናየ ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ለእለይ ዜንው ለእለይ ዜንው ዜና ሰናየ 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 ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ከዋውእ እገሪሆሙ ብልዩ ግን ቲንክ ሕጂ ስለዚ ታሉኝ ሚትሲ መንጎ ስለዝኣተዎ ንዕምነት ገሊፆምልና ማለት እዩ ብድሕሪኻ ገሊፆምልና ማለት እዩ ብድሕሪኻ ኣቦና ቀሽ ክንሪአን ክንፍትን ኢና ማለት እዩ በኣርሲ ሕቕዎ ሉን ግን መሰረት ተዓገሰ ፀንዐ ከዓ እዩ ሕያው ሕብረተሰብ ትነብሩ ዝተላማመዱ ድሕሪ ክትመፅእ ኮንካ ቀዲምካ እንታይ ክትገብር ኣለካ ኣሳእንካ ተውፅእ ኣለካ ትግራት እንታይ ክኸውን ኣለዎ ኢልናዮ ክሕረስ ኣለዎ ክልስልስ ኣለዎ ኢልና ስለዚ ሙሴ ባርያ ኣምላኽ ክኸውን እንተኮይኑ እቲ ካብ ግብፂ ን40 ዓመት ዝተምሃሮ ትምህርቲ ኣስማተኛታት ይኹን ናይ ፈርዖናውያን ባህሊ ይኹን ክሕደት ይኹን ኣመል ይኹን ኩሉ እንታይ ክኸውን ኣለዎ ክፀራረግ ኣለዎ ክብሪ ንዝክርስም ይኹን እቲ ካልኣይ ስድራ ቤታዊ ዕንቅፋት እዩ ኣብ መንፈሳዊ ህይወት እቲ ዕንቅፋት ቁፅሪ የብሉን እዩ ተቐዳሜቲ ግን እቲ ዕንቅፋት ብየንመፅእ ምልላይ እዩ ማለት ኮነ ድማ ሙሴ ኣብ መገዲ ኣብ መሕደሪ ከሎ እግዚኣብሔር ተራኸቦ ክቐትለውን ደለየ ሽዑ ፂጶራ ፅንፅለ ወሲዳ ዕልቦ ወዳ ገዘረት ኢሉ ኣብ ኣእጋሩ ደርቢያቶ ከዓ ንስኻ ናይ ደም መርዓዊ ኢኻ በለቱ ዝተፈላለየ ሓሳባት ክህልወና ይግባእ ሙሴ ሓደ ዓብይ ናይ ኣምላኽ ሰብ ቅድም እንታይ ክገብር ነይርዎ ንደቁ ከግዝሮም ነይርዎ ከግዝሮም ግን ኣይከኣለን ሓይሊ ስለ ዝሰኣነ ድዩ ስለምንታይ ከምኡ ኮይኑ ነዊሒቱ ታሪኹ ማለት እዩ በዓልቲ ቤቱ ከይትኽሪ ኢሉ ድዩ ታሪክ ከይሰፍሓና ድሓን ብዙሕ ታሪክ እዩ ዘለዎ ማለት እዩ እግዚኣብሔር ግን እሙን እዩ ሰይፊ ኣልዒሉ ክቆርፆ ክደሊ ከሎ እግዚኣብሔር ሙሴ ኣይረኣዮ መን ርእይዎ ፂጶራ ሪኣቱ ቀልጢፉ እንታይ ገይርዎ ቀልጢፉ እንታይ ተረዲእዋ ስለምንታይ ሙሴ ክቐትሎ ይደለስ ከም ዘሎ ትጠንቂስ ትፈልጥ ነይራ ማለት እንታይ ስለ ዝገበረ ንደቆ ስለዘይግዘረ ከመይ ዝመሰለ ወረጃ መሲልኩም እዞም ንርሕቕ ኢልና ዘለና እስክንቕረብ ቦታ ኣለና ንቕረብ ቅርብ ንበል ክቕፅል ተኾይነ ኣጃኹም ንሕሰብ ቦሙ ብኣካልሲ እምኒ ኣልዒልካ ናይ ወድኻ ብልዕቲ ክትገዝር ማለት እዩ ክሽክንሽብ ከመይ ዝመሰለ ተኣምራት እየ ስለዚ እንታይ ኢላቶ ናብ ኣጋሩ ደርቢያ ከዓ ንስኻ ናይ ደም መርዓዊ ኢኻ በለቶ ክብሪ ንዝክርስም ይኹን ስለዚ ብልቡ እንታይ ይኸውን ነይሩ ሙሴ ሓዝን ነይሩ ክንዳይ ዝኣክልሲ ደቀይ ከየግዘርክዎም ኢሉ ይሓስብ ነይሩ
بحيلي بقونسقن كجبرو أيدلين إذا كجبرو زجبوا غيرو أبقونسق أبتديل نأملاخ يبوه كبر نزغر سمي يكون سلازت حبرت مس أملاخ سلازنا برا نتشجر كفتحه عيتس أجمانيل حراي نايا غاننتن أسماتنياتانتن أنقلتن عنكفات كابزا أبزبن مسيز نبا حجيتا بيكش قبرك تتوكي بلون ساعة آخر فرعون أزي أصابع أملاخ يبلوه فرعون أزي أصابع أملاخ يبلوه لب فرايلو سهلا عبيت قرم أسماتنياتاتن زحلف عبين طبعاي بزح جزيه زبنا عندي حما كوينو تحدي قوم نبرم أبقى مسألة نمنوري سد سديد ومن أنا أمس من أنت أروح موسى كم وحليفو نزخل وانكفات حليفو رديئتي أنت تسقب أفيون بخنا فرع للتا كمس جناها إن كل عنكفات كسب تاور نزخل خنريو سنهنا عنكفات زسجرن مزمور موسى باري أملاخن مزمور تجنشل ناي مدحان عبيد سو كاب كندز زأكل موت هادحنونا يدحننا له ندحرايو دحنت انت بسيحنا حدا معالتجن أسمات سمكا أبزيلن كبحال زلة تقولوا حجز التولد حسا كبرن الزخرس غني اللي أبنا قوم سنتين أنزل الزلو زربات فتي خام قرب دقائق وسخة كالله غني اللي حراي مجمري أنتاي قبريلو كاباي قال سمعي حجتا حواس زي بلو صبان تاي مالتي بقاله نموسي زتنكفوز نبرة باتز نبورون دافرعون ببعالت بيتو بتم تنقلتي بحواتو بآرون زمت زنبرة كله باتك زابير زهابو نجر قريب أيتك زابير زهابو نجر قريب أيتك خراخرة أهل قياتون حنا عيفتين سلازي كهن آرون جن كاب قبس زوجها أمالختي زي أتوم يبيك بعال جبريل انت عايزبل موسى جنا أتوم هزبي نمنوري أبكر مسألاتهم ست تسديدهم مسرعية إزو سلمنتاي نز هزبزي كندز تفقات تمسالي تايز بالارون إذا هزبزي ترير لبي أنا خاطري هي إزو ولا حد خلاقي بلن ماله إذا أبيها يقرب للناس سلازي كموسى كم أرون كم كهان أرون بهزب انت تمريحها على ما أملاح قديفك ويكا كم إلي كمن دا إلي نت هزبي برئيس خان تمريح كيو نابز خفاء تفقات تمجس مالك إذا أبيها يقرب للنا سلازي انتايلو كاباي قال سمع كاباي قال سمع أب كنداي كون كها كل جزء نرأيه أتاود سب ندابله يسوع مخنياتو أب ما أخل سرافي أب سمايات سلزي نبره سب مخانو خفلت أتاود سب ندابله سلزي كل جزء أنت يعمل زبلو ثمن نبيات إجزاء كمزي يبلالو أتنا أملاخ سب نسنا يجبر زبالة فتصيمو تدالي فتصم انت خوانسي منفس أملاخ زنفسو زبالة صحف نتمهرتي نتكساس نمقنع نصدق زخون مقداب يتقني كبرنا زخر سميهون مصحفت غهدات مصحفت رخصات مصحفت تنقلا مصحفت منافقነት ብዙሕ ነገር ስለዘሎ እንታይ ኢሉ መንፈስ ኣምላኽ ዝነፈሶ ጽሑፍ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና حراي أبتارا إبسحنا تارس سلسلة وهابن نختن كفامبر أتعبيتون تجميرا يتودأتن مالت حدا مقاسة نحدا قاسة حدا مقاسة نحدا حدا مقاسة نحدا قاسة كابز مقاسة زي كوانا كالوت أباقعون اللواني نعاتن دم خمساني قاليون كسماعين حدا مقاسة خوانا قاسة إنكا حدا أبوتاتنا أنت عم لما بتتركوا مغاميت أو مزلوزي صبا طب كفتي 4 حكي 4 كاب حدا سوري زمت سمالت
أموداتك أب حدا خرّ يزحلب مالت مجمريا خمس خلو خاب حدا يزمس بربعة جنفر مس أب حدا خايكف سلازي بتا معلت فردها أب حدا خلمس إنا قدمي يجن علامة أملاخ رأينا يبي تغرسيان رأي أملاخ سلازخونه رأي أملاخ كا حدا مقاسة نحدا قاسة وي حدا قاسة نحدا مقاسة بحنت حساب بمخانكم بحنت فقر مهلاوكم بحنت نفسكم حدا بمحسابكم حاقوسي ملؤي بخمزي كن حدا خنكون زابير فقادو يخونلنا سنيلكم سلسمعكم نبتقبروا صلت زابير يسمعكم فقاد أملاح كوين ويدحر صباح ويدحر صباح جزيان تلينا حساس كبلة انت زي بليجن حجي قرب دقائق اللوانا ناي قوائي ناي حتى ملسيني نابزين سنحنا رأستي كتحت توت داليو ويكا زيادة ناس قبائي تكمي تبلوا نقبائي عدل كبي 10 دقائق اللوانا خبتن نايك زي مالتي ندحر حتى زي اللي كن حتى تدال كن حتى تدالينا لنا مالتي مري حتى قسنا انت يزبل سكبوبتات كجمر زناديتات كحول انت دالينا اللوا مري حتى قسنا انت يزبل نوتوم كلتس هذا زغبره نتناي صلي مندق كا زفرسه سلامناي منيسو ኢየሱስ ክርስቶስ አበይና ንረኽቦ ካበይ መሲ ኤፌሶን 2:14 ወነሰተ ለና ዓረፋት ጽድቅ ዘማእኸል ኢል ሕራይ ዝኾነ ሕቶ እንተሊልና ድሕሪ ሕቶ ዘየሊ ኮፍ ክብል እየ ማለት ሕራይ انت فقيدهم لي زمبتات خملسوا عدل كبير مالتي هراي نابوبتات كسلتنا انت هراي تسمع دي نيبنا حاونا قبر برهان يبهالو خابسياتل دبر برهان قدس سلاسي كسابتم ملالي زمصي فلتم سلازخون كي مالتي افتم زي فلتم كاخا حتت يا مالتي ناي موسى ጫማ መጻ እንታይ ናዓናት ምርት ሕጂ እንታይ ትምርት ዝኾነና እስክዴታት በቦታት እንዳመጽያ ተሐቶ ኢድና ቅልጥፍ ኢልና ኢድና ሓፋብልና እንታይ ምህረና ናይ ሙሴ እግዚአብሔር ስሳንካ ውፅእ ክብሎ ከሎ ኢድና ሓፍና ብልማ ሓፍማ በል ማይክሮፎን ከምጽየ ማይክሮፎን ማሃበል ቅልጥፍ አቤት أبدو مسانا سبق هراي من حكزا نماما ولش هراي عسى أنك تخلو زلها قدس ودائمو عسى أنك كأجرها أوز هراي ماما هيوان بجمريا موسى بعلو متاش مزامن نيريو يجي بس يجي شاد سلام تكرينيا كفارنا لا بروبلم بزد لايك جلس يدا حساكي ميلن ماما هيوان كلس يدا ከጂፕሽያኖች ጋር ስለነበረ የጥንቆላይ ምናምን ነበረውና ንጹህ ሆነ ቅረብ ማለቱ ነው። ጥበቅ በጣም እግዚአብሔር የማይከብርበት ሐሳብና ሁሉ ነገር ጥለህና ማለት ጥበቅ እግዚአብሔር መስገን ክልተ ነገሪ አቦታትና መተርጉማነ ብሊት እንታይለም ገሊጾም አለው ውሽጣውን ደጋውን ንጽህና ይልና ቤተ አምላክ ከመጽሆለና ደጋው ንጽህና አለው ማለት ብዛዕባ ጨርቅና ብዛዕባ ነፍስና ክንሕሰባለና ውሽጣው ኸዳን ክንቀይራለና ይትረፍ ዶና ቤት አምላክ ክንመጽኾለና ኻ ነዚ ምንጻፍ ዝስ ጭቃ ረጊጽና እንተ ረጊጽና ይውን ጽቡቕ አይመስልን ኢሉ ስለዚ መጀመሪያ ደጋው ንጽህና ንቤት አምላክ ሲ ደጋው ንጽህና ማለት ትትማሊ ኣብ ስራሕ ዝወዓል ኩሉ ቱታ ወይ ጋውን ገይረብ እንደዝመጽእ ደስ እንበለኩም ስለዚህ መጀመሪያ እቲ ደጋው ንጽህና ናቤት አምላክ እንመጽኾለና ደጋው ንጽህና በትንኽእሎ ነገር ነፍስና ሐጺብና ዘለና ኸዳን እቲ ቀንዲ ግን ከምዚ ህይወት ሓብተይ ዝበለቶ ኣብ ግብጽ ዝተላማመዶ ነገር ነይሩ ምክንያቱ ወዲ ንጉስ ክኸውን 40 ዓመት እዩ ተማሂርዎ ነቲ ናይ ቤተ መንግስቲ እሳቶም ካ እምነት አምላክ አይነበሮን እልብ ዘይብሉ
نام أملاخ ناي نقدا أملاخ ناي مبرق أملاخ ناي حاجة أملاخ ناي كوع أملاخ ناي قلة لعلي تاريخ تصنع سبات هلو إذا أصنعي ويتلامى ميدوي سلزهم دحر نأملاخ كقلقل كوين نجن إذا كل زي انتي كخونا له كجوحف قالوا سلزي إتي أبقفون دافر عن تمهار كي سرعة إمنة نسوم حاسيبوي سالساي كأبتي قوم حاسيبوي سالساي كأبتي كاب قبس زت سبزت أتي أمر بالعلي كورد اللومن እንደገና مرؤ نيرو تعوت يملكو نيرو كبر نبت حبرت نبأ تمسأنا سلقالات وجزابير تمسجنا يكون جزء أخيل الله حنت ويكل تحت تقبله الرأي بنات يا نيتي أبير يدقفكم زابير يدقفكم حرّي متعم سبوق تقبلي الله تأنا حزيات سنة حكون تقصها أبزنوت حزيات زله أبز ساعات 4 30 شديشن 30 شومنتن بخلو مقعزم دمنا أجزابير أب كل بيت إسرائيل بمعلتي أب لعلة ما حدر نبره بليتخاء إسرائيل بمعلتي أب لعلة ما حدر نبره بليتخاء حاو نبرمو دك إسرائيل بخلو مقعزم يتدمنا قبل علن يتمحدر مزدل عل ينقلوا نبرو يتدمنا أنت زي تلعلقنا كساعة زل على الله معلتي أي نقلوا النبري كبرنا زخر السميون كبرت أحزي الله أنا زي أحزي سلسة هاي أنا مالتي زي ساعات 30 شديشن 30 شومنت حراي حنتي ويكل تحت قبل ما نزوم سبتارك زي قد فلم حراي بيمانه إتاني 4 عامات سي أبقل انتاي زبل صحفات ننبب تن 4 عامات سري ناي حتياتهم نايتم طاقوتاتي نخلو ني أرون ني كان أرون زصابو زنبرو صرق زي أبيهر حق زي أبيهر الصبرو بأربعة معلتي خيجرسو زنبرو قعزوهم 4 عامات أبي ناي سيناي مدربدا كل لابلوم زبل تمهيرنا እንደገና خا حجي 5 استمهرنا انت خوينا خا نتي زنبرو ناي طاقوت ابندا فرعون سلازا زعبه نعو كله كحيف نخبل 4 عامات وهيبو زبلاسي ابا نختبر هالليله خلتي قال هو يسمع لنا حدث ناي بزحات حتى وي حنت ناي بزحات حتى تحت تخليا ناي حد حتى انا بزحات ملس خون خلي نعم في مقدي كلام ليكم دابي ما نهم زبهالو نسبة على بيتهم مسدقكم يا مابز زلوا كابت زقرمكم نحنا زي نفلطه أبز زلنا مسانا بز بيت خريستياننا بز بيت خريستياننا زوهب ناي سولوس ناي سولو تسركن ناي حيمانة أبو تمهرتن ناي عربي زوهب ناي سولو تسركن ناي مصحف قدسن مسدقكم كل جزء بزوم كاتاتلو خبز زقرمكم جنا نحنا بز زلنا كيف لدنا خلنا مالت غني لنا بيمانه حجي كلتي انت 4 مالت كلتي انا 4 تدميرن كا8 هنا مالت موسى 4 مع عمت اميديام اباقع زغواسيلو مخنيات تناي موسى زبلنا ابزي غزيو نحزب املاح كبقسوم سلازفتني غزيو حساب زاكل ام مدره بدا مخنيات እግዚአብሔር فتحوا املاحي ولا ارماو كنت ግብጻዊ سب قتل أي تلا أخذ موسى مخنياتو نهايمانتكم موتو لمبر نهايمانتو قتلوا الزبل سلزة أملاخ حكينا فرادي سب سلزة قتله أم دربة 4 عامات كسرنا حقد النيرو إذن تاني موسى مالي تخلى أي 4 خير دانا قرانا من أنت عبيت التها مدرتس بحر سجيروم مسوسو زابير حدث زازهي بوم سخا أنت أيو أنا قدوس يومو سخاتكم كأ قدوسان كنلي ስለዚህ ተቀዱሳን ካ በግብር ማለት መና خزنبلكم ናይ ጽናሕ አምላኽ ምዃነይ ምእንቲ ክትፈልጡ ሎሚ ንሎም ማዓንቲ ጥራይ አክቡ ናይ ጽባሕ ግን ጽባሕ አክቡ ጽባሕ እንደዘይ ዘነመ ኸይሎም ሓቢኦም ሓዲሮም ማለት አምላኽ ልብን ኮላሊትን ስለዝረኻ እንታይ ኮይኑ ሓሲኹ ይልቅ ካብሎም ማዓንቲ ካብ መሪሕ ድሪ ተስፋ ኣብ ምድረ በታት ሬሳኦም ተዛሕዝ سياسي أباقي خلو
ن4 ዓመት ድዩ ሕጅሳስ 4 ዓመት عدنا أزيب سيتبي زرعي كمر عادي ولاس انت يعني انا تا عند هيوتو مسرعي يرو نموسي بزح ممرحتاتي هو نيرو خابت ناري حتقزنا انزانتا خوين دسمع الناس الاملاح نحن هيوتي زخون زلزي تنا نعلو زلنا بونا علينا زغتلنا سباتينا كن لا قبطر عيدلي من اللي قاب ابنا سباتينا دلنا من اللي قاب سلاز ابنا هيوت يله فري يله سلام يله حدنت يله كله فحفح يلنا بمحبراوي يخون بمنفساوي هيوتنا كله بتنتن دبلي حجنا اسرائيلاويان طراي كوين خير راينا انتي نبي مركزاس اسكن احنا خنتاي تكبرنا يدحيش هيوتنا هم ياتخون زلامو ابترايهم سي هيوتنا دهسس نبلومو انتاي تكبرنا يحشنا مزمور انتاي تعيش نوكله لك هذا مزمور مرجع خبا ذي أبيه سنة مع سبب عرديو هالراي حنسب كنا برحف النيلنا تزمر برحف النيلنا تزمرنا دست ذي أبيه سنة يو مع سبب عرديو እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጽበባ በሓቂ ንዝፅውዕዎ ቀረባኦም እዮም በሓቂ ንዝፅውዕዎ ፍቓዶም ይፍጽም ዝፅውዕዎ ቀረባኦም እዮም በሓቂ ዝፅውዕዎ ፍቓዶም ይፍጽም እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ ዕርድዮ እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ ዕርድዮ በሓቂ ዘጽውዕዎ ቀረባኦም እዮም በሓቂ ዘጽውዕዎ ፍቓዶም ይፍጽም በሓቂ ዘጽውዕዎ ቀረባኦም እዮም ዘጽውዕዎ ፍቓዶም ይፍጽም እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ ዕርድዮ እግዚአብሔር ሰናዩ መዓልቲ ጸበባ ዕርድዮ በሓቂ ዝጽውዕዎ ቀረባኦም እዮም በሓቂ ዘጽውዕዎ ፍቓዶም ይፍጽም በሓቂ ዘጽውዕዎ ቀረባኦም እዮም በሓቂ ዘጽውዕዎ ሕያወይቲ ቀራሚ ብሓይሊ ክብርቱ እንታይ ክብል ደሊ ኣለኹ ውዓል ክትክእል 4 ፓትርያርክ ኢላ ዝፅሕፍ ማለት ካብ ብመንፈሳዊ ምስ ኣምላኽ ሰናይ ነገር እዩ ዕላማ ኣምላኽ ግን ካል ዕላማ ተራኺቦም ኣለዉ ኣብ ሳልሳይ መዓልቲ ኣምላኽ ከምዚ ኢልኒ ተደለኹም ተቐበልዎ ተደለኹም ክደፍዎ ኣምላኽ ግን ከብርትዑ ኩሉ ግዜ ኢኻ ክብሉና ክእል እዮም እቲ ክብሪ በይቀሺ ገብረ እግዚኣብሔር ሒዞማ ነበሩ 17 ብጣዕሚ ብሙሉእ ሰባር ዝኸውን ኣምላኽ ቅረ ይበለልና ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ኣብ ፍቕሪ እንታይ ኮንኩም ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ምናልባት ከእርሙን እዮም ናይ ሕርሻ ሰብ ሞያ ይህልው ዶክተራት ኣለውን ኣብዚ ብናይ ኣምላኽ ጥበብ ሓደ ተኽሊ ንላዕሊ እንድሕር ሓንቲ ሰንቲሜትር ዝውስኽ ኮይኑ ንታሕቲ ግን 3 ዕፅፊ እዩ ሱር ዝሰድድ ኣብ ነብሲ ወከፍ ዕብየቱ ማለት እዩ ምክንያቱ ነቲ ንፋስ ክመፅእ ከሎ ክፀሮ እንተደኣ ኮይኑ እቲ ናይ ታሕቲ ሓይሊ ካብቲ ናይ ላዕሊ ሓይሊ ዕፅፊ ክኸውን ኣለዎ ማለት እዩ
ሕጂ ማዕረ እንተደኣ ኮይኑ ወይ ካብኡ ዝተሕቲ ኮይኑ ግን እቲ ገረብ እንታይ ክኸውን እዩ ንፋስ ገለ ክመፅእ ከሎ እዚ ጥበብ ኣምላኽ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ መንፈሳዊ ህይወት ከዓ ከምኡ እዩ ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ኢሉ ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ኢሉ ስለዚ ብተግባር ናይ ፍቕሪ ቦታት ንብሎም ብተግባር ናይ ፍቕሪ ቦታት ንብሎም እስኪ ካብቶም ንዝክሮም ሓደ ንገሩኒ ካብቶም ብዙሓት ናይ ፍቕሪ ሰባት ብተግባር ፍቕሪ ዝኾነ ሰብ ክሰብኮ ክእል እዩ ፍቕሪ ኣብ መድረኽ ወፂኡ ኣነ ከማይ ዝመሰል ዝኾነ ሰብ ክሰብኮ ክእል እዩ ግን ካብቶም ናይ ፍቕሪ ሰባት እንታይ ኢሉ ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን እቲ ንኣምላኽ ዘሕብረና ክልተ የነ ሰንካ እንታይ የነ ፍቕሪ ኣምላኽን ፍቕሪ ብፃይን ንእግዚኣብሔር ኣምላኽካ ብምሉእ ልብኻ ብኩሉ ሓይልኻ ብኩሉ ኣእምሮኻ ብኩሉ ሓሳብካ ኣፍቅሮ እዚኣ እንታይ ኢልዎ እታ ቀዳመይቲ ትእዛዝ እያ ሕጂ ካብዚኦም ኣቦታት ኣለዉ ናብ ብሉይ ይኹን ኣብ ሓድሽ ሓደ እስኪ ኣቦና ኢዮብ ኣቦና ኣብርሃም ኣይስማዕኒ ዘሎ ሰላም ቅርብ በለ ኣቦና ዳዊት እወ ማይክሮፎን ደኽንበኪ እወ ቀረቢ ሰላም ቀልጥፍ ኣቦና ዳዊት ናይ ፍቕሪ ሰብ ብፍቕሪ ብተግባር ናይ ፍቕሪ ሰብ ሕጂ እንታይ ኣታ ተስተንተነታ ንዕባ ቀረብ ማይክሮፎን ንህልል እወ ኣቦና ዳዊት هراي كم يقرر إنها بفقري قلت يا جو وال زخون النجار حدث كجبر كلون أملاخ كابلبو عندنا بعيل منو تم زامورات ولا حج انت يربال قبر الناس سدت نحلنا هراي قال أخ أبونا داويد ناي فقر سبي بتكبر ناي فقر سبي قصله سبقت الله تعالى قال قلت فيلك بك أجل هراي من حق زه أبونا داويد ناي فقر سبي بفقر مهيرنا عدينا نقستي كلهم تفلتونيهم زي تفلتون تخونكم كعب عالت بيتهم نبغى يشحل فمين ناتن ينحزن زلوا أيتم مخاني لهم እግዚአብሔር ተመስገነ ይሁን ስለ ሁሉ ነገር ንሳኦል ጊታር እንዳገበረ የጸናጉዖ ነይሩ ንዮናታን ዝነበረ ፍቅሪ ስለዚህ ከመይ ገይሩ ፍቅሪ ምሂርና ብዚኣ ንጸላይኡ ጸላእቱ ኮንስ ኣባያት ነጥቢ ቃል ህይወት የስማዓልና እወ ቃል ህይወት የስማዓልና ዴና ንግስቲ ሳኦል 3 ጊዜ ፈተነ ቅትለት አካሂድልኝ ካብ ዝገርመኩም ከዓ እግዚአብሔር ከዓ ንሳኦል 3 ጊዜ ኣብ ኢድ ዳዊት ሕሊፍ ይህብዎ ማለት እንታይ ዝብል ኣብ ምዕራፍ 17 ኣነ ኣቀብኩ ፍናው እጽባተ ይብል ስለዚህ ዳዊት ክሕባእ ኢሉ ናብቲ ጉድጓድ 3000 ሰራዊት ሒዙ ይኸቦ ነይሩ ከቢብዎ ናብቲ ጉድጓድ ምስ ኣተወ ሳኦል ከዓ እግሩ ክኸድን ኢሉ ናብቲ ጉድጓድ ኣትዩ ማለት እግሩ ክኸድን ማለት ደገ ክፈትን ኢሉ ማለት ስለዚህ ካፕተን ታሽሙ ቅንጥብ አቢሉ ቶም ሰባት ታይለሞ ሕጂ ጸላኢኻ ኢድካ ሕሊፉ ይህብካ እሞ ሕጂ ቅተሎ ዳዊት ገና ነቶም ሰቡ በቃሉ ዓገቶም ይዙ ሳኦል ወይ በአምላክ ክመውት ወይ ከዓ እግዚአብሔር ክወስደ እዩ ኢደይ ግን ናብ ሳኦል ኣይሰድን ስለዚህ ነቲ 3 ጊዜ ፈተነ ቅትለት ዘካየደሉ አምላክ ኣብ ኢዱ ሂብዎ ከሎ ነታ ጸላእትኻ ኣፍቅር ትብል እንታይ ገይርዋ በተግባር ገይርዋ ማለት ሳኦል እንታይ ዝብሎት ምልክታት መሰራዮ ዳዊት ወደይ ስኻ ኸባይ تصدق ኣነ ሕማቅ እንዳገበርኩ ስኻ ግን ጽቡቅ ገርካለይ ስለ ቃላቱ እግዚአብሔር ተመስገነ ይሁን ካለ ናይ ፍቅሪ ሰባት እንታይ ኣናው ትወስደና ዘላ ኣብ ፍቅሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ኢሉ ካለ هراي دكتور أبونا أيوب هراي ስለዚህ አምላክ ስለ ዘፍቅሮ ስለ ዝነበረ ዋላ ሰበይቱ ከሐዶ እንዶ ካብ ዝኹሉና ዋላ ዕሩኽቱ ከምኡ ብልዎ ነይሩ ግን እቲ እንታይ ዘምህረና ጽንዓት ናይ አምላክ ፍቅሪ
ብኡ ድማ ጽቡቕ ናይ ፍቕሪ ኣርዩና ኣሎ እግዚአብሔር መስገን እግዚአብሔር መስገን እቲ እግዚአብሔር ካብ ሰይጣን ካብ ኢዮብ ዝደልዮ ዝነበረ ሓንቲ ነገር እያ ማለት ጥሪት ኢዮብ ኣየድልዮን እየን ንሰይጣን ጥሪት ኢዮብ ኣየድልዮን እየን ደቂ ኢዮብ ኣየድልዮን እዮም ስጋ ኢዮብ ምምሳኑ ኣየድልዮን እዩ ንሰይጣን ሓንቲ ነገር እያ ተድልዮ እንታይ ኣሳ እምነት ኢዮብ ምምንዛዕ እያ ማለት ስለዚ ኢዮብ እምነት ክምንዝዕ ከዓ በቶም ፈተውቱ ብበዓልቲ ቤቱ ገይሩ ክፍትኖ ከሎ ሕራይ መጻኽ እንታይ እዩ ዝብል ኢዮብ ስለምንታይ ከምዚ ገይርኩምና ኣይበሎምን እግዚአብሔር ኢዮብ ዝጸልየልካ እዩ እንደ ኢዮብ እንደዘይጸልይልኩም ኣይሓድገልኩም እየ ስለ ዝበለና ጸልየልና ኢሎም ምስ መፁ መሓሪ ኢኻ መሓሮም ኢሉ ምስ ጸለየ ኢዮብ ስለ ብፀቱ ምስ ጸለየ እግዚአብሔር ከዓ ምርኮ ኢዮብ መለሰ ይብል ማለት ብጣዕሚ ጽቡቕ ቃል ህይወት የስማዓልና ዶክተር ሕራይ ማማግደይ ኣቦና ጴጥሮስ ሕራይ እንታይ ገይሩ ከሒዱ ካብቲ ክሕደቱ ከዓ ብርቱዕ ፍቅሪ ናይ ክርስቶስ ስለ ዝነበሮ ተጣዒሱ ክርስቶስ ከዓ እንደገና መስኪሩሉ ከም ተፍቅረኒ ንስኻ እኳ ትፈልጥ ኢኻ ከም ዘፍቅረካ እግዚአብሔር መስገን ዝያዳ እዚኣ ጎይታ ከም ዘፍቅረና እምበር ጴጥሮስ ከም ዘፍቅሮ ብዙሕ ኣይትገልጽን እየ እወ ጎይታ ከም ዘፍቅረና ንዓና ግን እወ ፍቅሪ ኣምላኽ ስለ ዝነበረካ ቀልጢፉ ተነሲሑ እወ ሕራይ ካለ እዞም ኣቦታት ትሕመይ ኣለኹም ብዙሕ የእዳው የለን በዚ እሺ እግዚአብሔር አምላክ ይክበር ይመስገን ኣነ ኸ ዮሴፍ ይብል ዮሴፍ እዚ ኩሉ ኮይኑ ከሎ ብፍቅሪ ንኣሕዋቱ ቅሬታ ዝገበረ ወላ ሓንቲ ነገር ዘይተቀየመ ዮሴፍ እግዚአብሔር መስገን እግዚአብሔር መስገን እወ ንዓይ ብምሻትኩም ኣይትሕፈሩ ኣይትፍርሑ ከምዚ ሕጂ ኮይንዎ ዘለ ኣነ ድማ አብርሃም እብል አብርሃም ንወዱ ይስሐቅ ንጌታ ምስዋዕቲ ዘቕረበ ስለ ዝኾነ ዝኣምኖን ዘፍቅሮን ስለ ዝኾነ እዩ ኢላ ኣምን ቃል ህይወት ማለት ከምዚያ ቃል ህይወት ማማ እግዚአብሔር መስገን ነቲ ሓደ ወድኻ ሰዋኣለይ ምስ በሎ እወ ከይተጠራጠረ ብእምነት ንወዱ ኣብ ብልሕስየፍ ዘቐመጠ እዩ ስለዚ ንዓይ ከም ተፍቅር ብሓቂ ፈለጥኩ እዩ ዝብሎ ማለት እዩ ኣቦኹም አብርሃም መዓልታተይ ክርኢ ደልየ ርኡ ከዓ ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኣብ ፍቅሪ ሱር ሰዲድኩምን ተሰሪትኩምን ምስ ኩሎም ቅዱሳን ሕጂ ትዘድልየና ዘሎ ነዚ መገዲ እዚ ዝኸድዎ ንክኸድዎ ዘጋጥሞም ዝነበረ ዕንቅፋት ነቲ ዕንቅፋት ከመይ ገይሮም ከም ዝሰዓርዎ ምስ ኩሎም ቅዱሳን መክፍሑን መንውሑን ምዕማቁን ቁመቱን እንታይ ምዃኑ ምስትውዓል ምእንቲ ክትክእሉ እዩ ኣቤት ሕረ ጠቂስክን ማርያም መግደላዊት ወላ በዓል ጴጥሮስን ዮሐንስን ካብቲ መቃብር ተስፋ ቆሪጾም እናተመለሱ ንሳ ግን ነቲ ሬሳ እውን ከይተረፈ ናብ ገዛይ ክወስዶ ደቂ ሰብ መወዳእታ ዘፍቀረት ኣብቲ ኣብ መቃብር ከዓ ናይ ግድን ብፍቕራ ንክርስቶስ ዝገለፀት ኣደ ስለዚ ካብ እዴታት ከዓ ከም ማርያም መግደላዊት ዘመሰላ ኣለዋ ናይ ክሳብ መጨረሻ ዘፍቀራ ንክርስቶስ ከዓ ኳዕኩሕን ዘስማዓካ ሞት እሞ ካብተን ዓበይቲ እዴታት ናይ እምነት ብተግባር ዝገለፃ እዴታት ንምውሳኺ ልአድኒ ክቡሮም መምህርና ቃል ህይወት የስማዓልና ኣብዛ ኣበይ ቆመስ ዝበልዋሲ ሽዑ እቶም ደቀ መዛሙርቱ ናብ ቤቶም ተመልሱ ማርያም ኮነ ኣብታ ኣፍ መቃብር ደው ኢላ ነበረት እቶም ደቀ መዛሙርቱ ኩሎም እንታይ ገበሩ ምክንያቱ እቲ መቃብር ፈቲሾሞ ሬሳ ፀኒሕ ቆፅ ክዳን ፀኒሕዎም ገለመለ ኣብ ዮሐንስ 10:11 ዘንከንብብ ፀኒሐ ሽዑ እቶም ደቀ መዛሙርቱ ናብ ቤቶም ተመልሱ ማርያም ግን ኣብቲ መቃብር ደው ኢላ ትበኪ ነበረት እዩ
ፀዊዓ ምፅያቶም ሲ ሰያ ፀዊዓ ምፅያቶም ሪኦም ዝኾነ ነገር ምስ ተመልሱ ከዓ እሳ ግን እንታይ ኮይና ነይራ ጠጠው ኢላ ነይራ ስለዚ ከዓ ንጎይታ ደጋጋሚ ክትሪኦ ዝበቕዐት ድሕሪ ትንሳኤው ብጀካ ማርያም መግደላዊትን ብጀካ ቶማስን ንጎይታ ዝዳሃሰሶ የለን ማለት ኢደን እግሩ ሒዘን ሰገዳሉ ተባሂሉ ተመስኪርለን ኣሎ ብጣዕሚ ጽቡቕ ኣባይ ቆመስ ኣራይ ካልኦት እስኪ ካበደጥ ኣራይ ኣራይ ዘይበፅሐን ካልኣይ እታ ሰበይቲ ንጎይታ ናይ የሱስ ክርስቶስ እግራ ዝሓፀወት መን ያሳ ሰበይቲ መን ያሳ ኣይኮነትን መን እያ እታ ሰበይቲ ኣለዋ ሽም ሂብዋ ኣሎ ወንጌልና ኣጀኹም ናይ ተሰከፋ ኣጀኹን እወ እግዚአብሔር መስገን ሽም ዝልውጥ ኣምላኽ እንዲ ሽም ዝልውጥ ኣምላኽ ሓጥእ ሰበይቲ ኢልዋ ዘሎ ሓጥእ ሰበይቲ ወንጌል ሉቃስ ምዕራፍ ሕጂ እንታይ ኢና ንገብር ዘለና ምክንያቱ እንታይ እትብል ምስቶም ኩሎም ቅዱሳን ምግፍሑን ዕማቁን ነዚ ኩሉ ንህቦ ዘለና ርእስቲ ንሕና ከመይ ገርና ናብዚ መንፈሳዊ ፀቢብ መንፈሳዊ መስመር ንኣቱ ሰያታ መልእኽትና ማለት ከይንዝንጋዓ ማለት ከፈል በናዳን ቅድም ናይ ተኣሽም ናይ ዴና ኢየሩሳሌም ክንሪኣ ሕራይ ፅቡቕ ኦኬ ኣዴና ሩት እግዚአብሔር መስገን እንታይ ገራ ሩት ኣዴና ሩት ሰብኣያ ምስ ሞታ ምስ ሓማታ ኮይና ናብ እንዳ ሓማታ ክትምለስ ከላ ሰብኣያ ምስ መተ ሓሙኣ ሰብኣያ ሓሙታ ምስ መቱ ኣዴና ይንዮሚ ሓዚና ብጣዕሚ ንዓድና እንዳተመሰጥ ከላ እተን ክልተ ኣንስተ ደቃ ኣብዚ ፅንሓ እዚ ዓድኽን ደቀ ይብለይን ምስ በለተን እቲ ዓድኽ ዓደዩ እቶም ህዝብኻ ህዝበዮም ኢላታ እቲ ዘብኬን ስቶርናታ ንሱ ካብ ኩሉ ናይ ቃል ህይወት የስማዓልና ሓብትና ኣዴና ኤልሳቤጥ ካብ ኣትላንታ ቃል ህይወት የስማዓልና ናርጋ ኣበይ ቆመስ እዮም ነዛ ጉባኤ ገሚሎማ ማለት ክብሪ ይሃበልና ሕራይ በታ ናይ ዳሕረይቲ ክጅምር ሩት ማእባዊት እዩ ዝብላ ማለት እዩ ማእባውያን ከመይ ኢሎም ከም ዝመፁ ከዓ ትፈልጡ ኢኹም ኣብ ብሉይ ኪዳን ናይ መርገም ስድራታት እዮም ማለት እዩ ሓቀይ ትፈልጦ ኢና ማእባውያን ንፈልጦና ታሪክ ካብ ሎጥ ዝመፅ እዩ ማለት እዩ እይባ ኣሞናዊ ወማእባዊ እስከ ራብዕ ወሓምስቲ ውልዲ ተባሂሎም ናብቲ ቅዱስ ቅዱሳን ዝተኸልከል እዮም ሩት ግን መፅያ ምክንያቱ ካብ በላዒ ብልዕ ዘውፅእ ኣምላኽ እዩ ማለት እዩ ኣቤሜሌክ ኖኣሚ እዚኦም እዮም ቶም ስድራ ክልተ ቆልዑ ወሊዶም ኣብቲ ስደት ምስ ከዱ ናብ ሞኣባውያን ምስ ከዱ ኣቤሜሌክን ክልተ ደቃን እዮም ዝሞቱ ንናኦሚ ንኖሃሚን ማለት እዩ ሕጂ ኣይትሙቱኒ ሰብኣያን ክልተ ደቃን ምስ መቱ ኣዴና ኖኣሚ ኣዝያ ፍትሓዊት ሰብ እያ ነይራ ማለት ምክንያቱ ኣብ ብሉይ ኪዳን ሰብኣያ እንድሕር መይቱ ስድራ ሕሙኣ ክሳብ ዘየፍቀዱላ እታ ጓል ኣንስተይቲ መበለት ኮይና እያ ትነብር ማለት ስድራኣ ክትምርዖቶ ኮይና ስድራኣ ከፍቅዱላ ኣለዎ ወይ ከዓ መንኣሱ ሓዉ ተመሪዑ ተቀዳማይ ዝተወልደ ብትመዋት ስም ክስመ ኣለዎ ማለት ኖኣሚ ግን ኣዝያ ናይ ፍትሒ ሰብ እያ ስለዚ ምስ ሞቱ ክሳብ ሕጂ ምሳይ ፀኒሕኽን ኢኽን ሕጂ ግን ፍቱሓት ንፁሓት ኩና ከድክን ኣብ እንዳቦኽን ንዓኽን ዝመሰላ ሰብ ጌርክን ናብራ ግበራ ኢላ ትምርቐን እታ ሓንቲ ተመሪቓ ክትከይድ ኮላ ሩት ግን ከምቲ ኤልሳቤጥ ሓብትና ዝበለቶ ዓድኸ ዓደይ ህዝብኸ ህዝበይ ሓዘንካ ሓዘነይ ኣምላኽካ ኣምላኸይ ካባኻ ኣይፍለን እየ ግዲ ኣይትበልን ትብላ ማለት እዩ እሞ ዓዳ ዓደይ ክኸይድ ደልየ ምስ በለታ ዓዳ ገዲፋ ሞኣባውያን ገዲፋ ስድራኣ ገዲፋ ወላ ሓንቲ ኣብቲ ተስፋ ዘይብሉ ነገር ተስፋ ገይራ እያ ትስዕባ ማለት እዩ ዓደን ምስ ተመልሳ መግቢ ዕለት ክረኽባ ኣለወን ኖኣሚ ሽማግለያ ክትቅርም ኢላ ደድሕርቶም ዓፃዶ ትኸይድ ማለት እዩ ሕጂ መን እዩ ዝረኽባ ቦኤ ዝረኽባ ማለት እዩ ምስ ረኸባ መን ኢኺ ይብላስ ኣነ ንሰይቲ ወዳኑ ኖኣሚ ሰይቲ ማሓሎን እየ ትብላ ማለት እዩ ሕያወይቲ ሰበይቲ ምዃንኪ ሰሚዕ ምክንያቱ ንሓማታ ኣሰንያ ዝመፀት ሞኣባዊት ተባሂሉ ብቲ ዓዲ ተዓሊል እዩ ሕጂ ካብቲ እንተኣሽሙ
حفس أبيله هو مالتي هجي درارن حذا بركت زبالة حذا مساعته كل جزء ولد دخل أسكوا فيهم أتوقع كم مسيخ يوز خليلات تمالتي هجي أنت قاعد كيف نهامين ها هو نقبض ترك كتب لسي أبقى لنا جرجي قاعد أخيط خواني زمد كي إلى تمال بو يزبها الزمد كي كم زي لسيت ودع نؤمن يمسبلكو يقوم غير حافيسه بني تحرجها أبقى كي تقرمي أبزنا دام ساخي قرم مزوم عصاده زبلعو كاو ما يستي كاو إيلن تبلا مالتي زمد مخانو يترغاغص مالتي سلازي نؤمن بزح غزي يتحسب مالتي إذا قلعس انت تاخذ كوني مساءنا إذا قلعس انتهي هوتاي سلازي انت أتقبر نؤمن حدا معلتي مخرت مخرا مالتي من البات بتاريخ ننببو خلنا ناي صيق تاريخ كمسل خليها مصحف قدس جنكم يلن مالتي بيناي منفس تصحيفو بيناي نردو نحناي مالتي حج انت أتبلا إذا سبعي زمننا عاصمناي كاوز غرب يبلنا انتبلا حج انت أتبلا توم عصادو تمحرس مسوعلو أبتبرخ أيام زحدرو ونياتو نجازهم لسو روحوا قصلا زهنا التسبعي أبي كم زدك أسه رأيهم بوان خلو أبتزدك أسلو نسأل جنسيلك مسؤولك السيات بلا يخبدنا هذا خبدنا حاجة مكان مزيت فلتا مس أمين كون قليل نجار يكون المال سلزي أتوم أملاخ زب منفس كردوس مزمر حرة إلى تامخنياتو نوامي زي كون أي تزارب إننا لا مال سلزي أنت أزبلاجن تتنقعي أبتم ناش أبيدهم ناش من سيات كيتود كيتبلا مالد سلزي لك كم تدي أزجبرتها رئاتو ليت مسدك أسا جنسلا بلا مسودك إسا مالد كجمت ألعب عسيد وعلو كل حتى بلسب مها أقوال نستيت من دا أخي سبلتا أنا خمزي لإيه أدي نوامي كمز خمزي لهالنيل ما كم تسور مسددة هاي تحان كي تحفرس كمز مبلنا مالتي حجي زاقوا لي لو بقى كندي أقوابز بسيح قديف كنا أرجيت سباي ممساخي زتبارخ كي خيلو مخنيات بسجا خمزة أمته تنتهي جري الرجاء جزء مالت بسجا أنت زخون نابتو ما باس إحنا نابتو من سيات مزنا مخدت نيرة هو سلزي حجي سو كي رأيك نابوتها خي وجهتها ملاسي نتقول دايجن بعلي كساري إيلو مالت سلزي كيدا لك خمس بالكن مستسباي كم زجيرة نسخة كم خمسة لنا حج انتي تبلا نعمي إذا سباي نزق داي كم زودو تردي يلله بلا مالد شعوب بايتوس أو عبت عدن تاي جبر سيتا أبا ملك عدم محلون نسي الله سلزي دك أميتهم يوم حجي رستز ورس قربا عزمي رستز ورس انتلو يبلو مالد حج حدا بديلو نعايز قرب زرستزي هو أنا أقرب أزلله يبلو مالد بقى أزرستزي تقبلون دا أب بوليكيدا أبانا أب علي نانتا إزبها بحكي بسرعة نرد يأتيوا نمن ولكن لبي زري سلازي فقا أي مفقد الله نيرو إلى حس تحمش تامي تلنا مريم حتى إزبلا تسفل لنا
No. لعلبال كبر كبر بلكا بمنفس املخكا بحكيم بركهلكا لعلبال كبر كبر بلكا بمنفس املخكا بحكيم بركهلكا جيرم مويلة زي كونه لمعسب تختيله واشتهيت رتيعي ززن كابوي فغري خاب دميعاتيو كم هيلة موسيقى سمكات زي سواعكو لبيي بالشغلك لعلبان كبر كبر بلكا خنفس املخكا بحكي بركخلكا تهيت وادي بتقهاد قتري ليتي كيبلكو من كان زمركو حين هياي دخ مننيو واشتهياي سقبكانيو مليسو يسوسينو هيكون سومبا لعلبان كبر كبر بلكا بمنفس املخكا حكيم بركخلكا ملول بيدخ كل انتين عايزيبو خاسر عيون في صوصو لا يحاسبو لعلبال كبر كبر بلكا منفس املخكا لعلبال كبر كبر بلكا بمنفس املخكا نمسكن تنسبنو نزمر كبر العلو نقويتا نسبرلو نغبرو نعاللو نمسكن تنسبنو نزمر كبر العلو نقويتا نزمرلو نغبرو نعاللو أبكن دانا بدوح تقرفة تسكيبون نقول مرقبنا تنسلنا قلنا نمسكن نزمر كبر العلم نقوينا وبدون تتاخد ستك تمر تنزل ماي بغلاتو تمكب سبو قرسو نمسك تنسبتو
نزبط بيضا نزمرلو نغبر كله فلوس حلاوي همومات بدم وزحوي بتسوق مسكانا نغرب يا بيه تنسي تنسي مجنون نزمر كبر على نبيدا نزمر نغبر معاد حاجاتنا غيت تسيف دانا بتوح تقرفه تسكيمون كل مركبنا انسلتنا بتيخونا نمسك أسمك نزبك كبر البيضاء بلو نغب نعاتلو نمسك تسمك نزبك كبر البيضاء نزبلو نغب نعاتلو قيتانا نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا اللي تتكا قيتانا نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا إنه خالد كلنا ولده حبيبنا نعم بتتن بكي بتتكاد ويدانا نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا مرقبنا زدن ولد كلنا مدحين أصلين وعب سحب الدار تتكاد ويدانا نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا نستحق لنا مغنيات الحنا هي بنايكران بيتا ذهابنا تتكاد ويدانا نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا مستو وتا نسوي نعم تتكاد نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا نابانا خدمتي نابانا خدمتي كابي كوننا آمين سلام Room 126. Icon.
ከናፍሪሃ እለ እግዚኦ ኦትከ ወተሳሃለን እስመ ዘእንበሌከ ባብዕ ወሐዘን ባዕደይነ በእንተ ሥላሴ ከዝበሃል እዩ በእንተ ሥላሴ ከዝበሃል እዩ ካብኡ በእንተ ክርስቶስ by beside until the end, by beside of time until the end, of time until the end, of time that will be with you until the end, of time until the end, of time that will be with you until the end. No time until the end, no time that will be with you until the end, no time until the end, no time that will be with you. Peace I give to you, my peace I live with you, my peace I give to you, my peace I live with you until the end. No time until the end, no time that will be with you until the end, no time until the end, no time that will be with you until the end. No time until the end, no time that will be with you until the end. No time until the end, no time that will be with you. መድኃኔዓለም አድኅኖና በዘይስቃሉ መድኃኔዓለም ደስ ይበለና ደስ ይበለና እልል በሉ እልል በሉ አድኅኖተ በዘይስቃሉ ደስ ይበለና ደስ ይበለና እልል በሉ እልል በሉ አድኅኖተ በዘይስቃሉ መድኃኔዓለም አድኅኖተ በዘይስቃሉ መድኃኔዓለም በዘይስቃሉ ደስ ይበለና ደስ ይበለና እልል በሉ እልል በሉ አድኅኖተ በዘይስቃሉ ደስ ይበለና እልል በሉ እልል በሉ አድኅኖተ በዘይስቃሉ መድኃኔዓለም አድኅኖተ በዘይስቃሉ መድኃኔዓለም አድኅኖተ በዘይስቃሉ ደስ ይበለና ደስ ይበለና እልል በሉ አሜን እልል በሉ አድኅኖተ በዘይስቃሉ ደስ ይበለና ደስ ይበለና እልል በሉ እልል በሉ አድኅኖተ በዘይስቃሉ ርአቢ ግብሪ ገበረና እግዚአብሔር አቢ ግብሪ ገበረና
كبرنا لنا وانت كويسنا لنا وانت كويسنا دا كويسنا لنا كويسنا دا كويسنا እግዚአብሔር አብ ግብር ገበረና ገበረና እግዚአብሔር አብ ግብር ገበረና ገበረና እና ወዛ ዊስና እና ወዛ ዊስና ዊስና It's Krishna. كما يسنحهم دقنا حسانات እግዚአብሔር ዝማሬ መላእክት يسمع لنا تم سمعناውን ዝማሬ መላእክት يسمع لنا ንሱ አቦና አብነ ማርቆስ አብነ መቃሪዮስ ምስ ደቀይ ክውዕል ኢሎም መጽዮም አለው ይመጹና አለው ክሳብ ዝመጹ ደቅና ሓንቲ መዝሙር ክገብሪኦም አቦና አፉ ክበጽሑ ከሎም ከዓ አባ ቅዱስ ባርኮም ኢልና ክንዝምር ኢና ሕጂ ቦና ክሳብ ካብ መኪና ዝመጹ ግን ደቅና ሓንቲ መዝሙር ክዘምሩልና እዮም ሳሊለነ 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 ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ሳሊለነ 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 ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ማርያም ማርያም እመብዙኃን ሳሊለነ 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 ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ሳሊለነ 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 ማርያም እመብዙኃን ማርያም እመብዙኃን ማርያም ማርያም እመብዙኃን ومهار لزيرا
ሰማያት ሰማያት ቅዱስ ቀበሙ አባ ቅዱስ ቀቦሙ በስምከ ወበኃይልከ ቀበሙ ቀበሙ በስምከ كما يكون عادتنا كما فما يكون عادتنا كما كما يكون عادتنا كما كما يكون عادتنا كما كما يكون ቅዱስ ከቦሙ በስምከ ወበኃይልከ ከቦሙ በስምከ ወበኃይልከ ከቦሙ ከመ ይሁኑ ብርሃነ ከመ ይሁኑ ከማነ ከመ ይሁን ከማነ ከመ ይሁኑ ከማነ ከመ ይሁን ቅዱስ ቀቦሙ በስምከ ወበኃይልከ ቀቦሙ ቅዱስ ቀቦሙ በስምከ ወበኃይልከ ከመ ይሁኑ አሕዛብነ ከማነ ከመ ይሁኑ አሕዛብነ ከማነ ከመ ይሁን አሕዛብነ ከማነ ከመ ይሁኑ አሕዛብነ ከማነ ከመ ይሁን ይቅርታ ግበሩ ነቶም ቆልዑ ክዛረቦም እየ ሰማዕኹም ኣይሰማዕኹም ቶም ቆልዑና ንደሊ ዘለና young generation pay attention to my word. I will ask you the way I ask the Coptic children. Children, do you think one day I was like, yeah? Do you think one day you also be like me? Yeah. But you have to go step by step. By ground of myself, it was written. In your age, beginning from 11 until 12, 13, I was a shepherd. I used to milk the cow. From a calf, goat, any animal, including donkey. That was the life at that time. But I had a dream. I used to say, God, if one day I
study melody, I will repeat it. But honestly, when you see, from animal, I went also to be farm in the monastery of Debre Vidyan. We used to walk it more than 2 hours, big mountain. That the other monastery in Ethiopia, in Eritrea and Ethiopia, they have a male and a female. Debre Vidyan only the only. And they are like the Jesuits. Once they nominated the abbot of the monastery for life. In Rome, the Jesuit father, the Jesuits in 520, St. Ignatius was asking Rome to have ordained. Ethiopia, it has at that time something else, problem. We are not in a problem now, talking as we are. So I want you always to listen to the parent. Don't say because you speak English to Mama, Mama, you don't understand. No. They did understand because they knew they are here for you. Some of them, they left their own countries to live here to give you opportunity. The girl in my time, they have to go to find wood. They have to pull a water. But now, you never touch anything. Well, then is then, now is now. Now, then I will tell you something. When you be daughter-in-law, you must respect your mother-in-law as you have to respect your father, your mother. Let me say, if I tell you, then you will say, no, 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 Abuna is talking simply. No. I want to speak. I don't know if I have an English here or not, but I have. ካልእ ፕሮግራም ይነብረኩም እዩ ግን ታዛዕበየት ነቶም ደቅና ካብ እንበልዖ ክነካፍሎም እነብረሉ ዝነበርናሉ ክነግሮም ኣለና ኣቦሽ ወልደ ትንሳኤ ኸ እዚኣ ግን ታዛዕበየት እያ እታ ክንገብር هو علاني مثلا انجليزية What is ዝናተ ውንም ገበረ ነይሩ እኮ እዩ ሳባ እስቲ እታ ሞዓባዊት እስቲ ክንከይድ برعبي باللغة كسعب داخل قرو نعم ايوه بلدي عسوا
younger generation. I'm going to read for you the Moabite girl. The Israelites, they had their own religion, language until now, Hebrew. But the Moabites, they have their own religion. It happened during the Judge period. A family went from Bethlehem, Judah, to Moabite to live there. They lived there 10 years. So Ruth is a good example. Chapter 1, verse 1, now it come to pass in the day when the judge ruled that there was a famine in the land, and an earthman of Bethlehem, Judah, went to dwell in the country of Moab, he and his wife and his 2 sons. I could tell you orally, but some of you will think that I'm just simply No, I want just biblically. ቀደም ክሰርሑ ከለዉ ብሓይሊ ነይሩ ሎሚ ተሪፉ በፃብዕቲ ከምዚ ነበርካ ኸውን ኣኻይዳ ፃፀ The name of the man was Elimelech. The name of the wife was Naomi. And the name of the 2 sons were Mahlon and Kilon. Ephraim of Bethlehem, Judge, and Judah. And they went to the country of Moab and remained there. Then Elimelech, Naomi's husband, died, and she was left and her 2 sons. Now, the 2 wives of the women of Moab, the name of the one was Orpha, and the name of the other Ruth. And they dwelt there about 10 years. Then both Mahalon and Kilon also died. So the women survived her 2 sons and her husband. It is a pity. Someone came from Eritrea to die, half of the family. It is a pity. But it is the will, not me, the will of the Almighty. God pretend as he is, hurting the man, but the result was different. Joseph went to Egypt, and their own half-brother, they sold him. And then he went to Potiphar's house. It happened something. You know why the lady did not have any mistake? Because her husband, every now and then, he brings a paper from the court. He never asked for her woman. She can't be none without any. And then she had to find something, snack. Let us say snack in a good English. I don't want to go some. She tried to find. But the man, he refused. The Torah was not written at that time. The 10 Commandments, they came later. But by the way, the 10 Commandments, as you always recite, it was not 10
the commandments, there are 613 hamitzvot, hama'asiyot. 613. They divided it. Part do not do, part do them. So God wants Joseph to be leader of Egypt, but he has to be prepared. He must know the culture of the country. He had to prepare. When he became well-versed the Egyptian language, what has happened? Then she arose with her daughter-in-law that she might return from the country of Moab, for she had heard in the country of Moab that the Lord had visited his people by giving them in Africa now people there are in Africa they have some people they are half naked. But bread. Always we said our daily bread. When we said our daily bread, the water will come. Why will you go with me after you? She's. You can't say. As they said in English, look before you jump. When you get married, you must say yes or not. That it is bygone, bygone. I had a colleague, not in a class, but we were taking care the farm. She was very active. There was a young man in the country. Well, he was not crazy, but he was not far from craziness. عشان أنا قلت لزخونكوس مانم in the kitchen. Her mother heard. We are not. She had to get married other. But now it's time. How will you choose your fiancé and husband? Not the way he talk to you, the way he talks to other people. If he said, oh, this girl is foolish, tomorrow will be you. Simply look. Don't ask me, have you ever tried? No. I studied education aside, how to teach people, and psychology, how to treat with people. Because I love you, I choose the subject. If you have a question, you can ask. But in Eritrea, we don't have a family marriage. In Egypt, two cousins, they can marry. I agree with that. Otherwise, Christianity will never remain. If we had to go 7 generations, the matter is not 7 generations, or
the matter is, if you want me, look the man. Nowadays, he will swear, I will quit drinking. I will quit smoking. Tell him no. First, come first. First, adjust your life. Otherwise, if he gets up at midnight, my heaven, give me water. Before that, you must choose your life husband. Do you know that? Let us go biblically. Rebecca, she was in Mesopotamia and Iraq. Isaac was in Palestine. Then Abraham sent Eliezer, the Damascus man. The story you will find in the book of Generation. When they asked him, Nikra v'nish'al et ha'na'ara. That's the biblical text. Well, let us call and ask. When they asked her, I'm surprised. Would you like? Yes, I will go with him. Suppose he's going to take to sell her. But the conscience at that time was the bottle full conscious. Now the conscious is down. Begin from myself. So I want you to choose. And then I will go to the parent. Don't be surprised. When we talk to you in your language and then we speak Tigrinya, then you can be bilingual. In Europe, they smuggle they laugh at us. If one speaks two languages, bilingual. Three language, tri-language. American, if one speaks only one language, American. I myself, I never use all the language I speak. Why? Because wherever I go, it says English. I love you all to be like a rose. Honest lady, but most honest is Raus. By opening bar, it's not, it's ridiculous. One day I was in a cab in Ethiopia. A lady divorced from husband, she took with her a scapale, what they called it in Italian. Scapale means the thing that puts it in the bottle. The man told me after she left, oh, do you know the lady, she divorced and then she's going to propose. She said, why don't tell me before? I would tell her, go back. And then all in all, fear God and keep his commandment. Wow. ካሊእ ሰብ ዘለኹም ኢኹም በሉ ስምዑ ሳቶም ትፈልጦ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ንምሃር ኣነ ኸንብሎ እዮም ኣብ ሰማያት እትነብር ኣቦና ኣብ ሰማይ ኣይኮነ ሰማያት ብዙሕ እዩ ምድሪ ሓንቲ እያ ኣበይ ይነብር ኣቦና ኣብ ሰማያት ደቂ ናይ መን እዮም ዝወርሱ ናይ ኣቦኦም እመንታይ እዩ ሕራይ ኣብ ሰማያት ኮነ ኣቦና እቲ ቅፅሉ እንታይ እዩ ቅድም ሽምካ ይቀደስ ሰለስተ ስላሴ ምዃኑ ንኣምና ነገድ ሓደ ኣምላኽና ንብል ንሙሴ 3 ምዕራፍ ዘጻት ምስ ተረኸቦ ሽሙኻ መን ክብሎም ይህየ ኣሸር ይህየ
زهالو شمكا يتقدس منقص خاخا يتبارخ أموقسو أي قدفن جن سباي بعلو زمهرنا ناي علز انجيرانا لومي هابنا كدان ايبلن منصاف ايبلن قز ايبلن كما ركبنا سيسايان وأرازنا ياكلن تبعين كدانا مريض ياكلوا كله من قص خاتم صا فقاركا أب سمايكم زغانا ولا خلقوا نايمن فليسني ودق الشكاليو نكاد ودي لفافة صدقي أنو ليلاني أنا خادس يا مسيح الله أب جباي قبرها بلم سودانا أدي كليس كنا يبلا أنتم بروخات كذا أنا أيان بوكون أمريكا مش مساخو يتقدزين في يوم ماروكوس وانجيل عسر تشد الشمعة عسر تشد الشغطري زأمانة تتمقى يزحن تتمقى زأمانة تتمقى يزحن أخي لا تايا شمك نايعلات انقرانا هبنا كدانكم أصيو مسوء مريكا سلو شمك نحن انقرانا ما نحنا أبزياء كونديشنال وورد الله هنكن أمو هنكن المدات فلتواخو شروط سبيتي تلقحني لها إنك شروط لها إتي أدبل وادي سوي يبلي إنسان دايلاتا إنكن أمو إنكن المدى ناي علت إنجيرانا لو مهابلنا انتا يا زلا تنسك تتصاوذني كل يوم إذن شوعات تقول أسوي تشعتي كسر له وكسر له خاسي انت راح أسو غمي تقن أيركبني إتي حدا شنخ بهالوان سايد نقر يلا لا بعلا نعلا سيسان هبن نحنا نزبدلنا كم زحد كان حد قال له ما يكون كم زحد قلنا لهم يا باسورد حلفيو شقر زلو بتخسيالنا ريسيتيشن يبهال كي تردو وكا أركب قومتم سباي قلعة أبحريو بزن تفلتت استغلتنا موتر يحيزهم إلهي بلو إلهي يكون إلهي قويساز بلايا إتابون حماية نه عدنا باللغيات بس نايم حرا خلص يتفس ويبون مثلث دم كفشش دم كفشش دم كفشش كي تردهم وكوئيو كتلي وقلهم الله أسلام تيمذلو الله هم حد القلوب أنا يمذلو كي تردهم كله موطر حسكار عن حدا انت مخالف موطر يا زمسي بعصرت ميتين بعصرت حدا مسكلاوين ما نما خلا مبرق مسموسيو نسخا خبهن الزمسيو أجي نايعلن نحنا نزبد كم زحد قلنا لهم كم نحد قال لهم أيكونا بدلنا حدا قالنا سب كل ساعة يبدلهم زدك سب كواي حلميو نقر قن بيتخسيان تزدك سي اتي دخل كر نقرة اي تقطعنيها كاب كفار حنا النمبر نفتنا يتونا اجزي ابهر يخلق النمبر افتنا يؤتني جن
بدليتنا أنا اتسب نتيجة كتفلتوا لكم حجل زيادة ملكته اسكندر ود 33 عمت يمويسو بدحرو بطالسا أب اسكندرية 330 عمت تقميتهم أب أنطوكيا ما في سوريا ناي أنطياكوس بيت السو نيرو كلت يوم كان مدرس أبيباتهم أب اكتفون ذنبرة بإيران تلو وديقو إسرا بعايقين أركبنا نحن نا أوروبا ثمان قصوصي أبربعة تغفيلي ولا راينا مرون ناكزي أبير منقستقن نيرا ألا كتنبر كايا نمنتاي منقستن حيلنا حيل زي اللي منقست كله نحن عبي منقستي كساي دور زرب ناكزي أبير قل حيل له محرس له حيل منقستي نابلنا ثم تاريخ تفلتوهم بابلونيان تقميتهم السريان 300 عام تقميتهم بابلونيان از مسرتهم همورابي انتاين ايرو حقز قبره مايك مصخلو بقرات تحرنا بتحرق متحلف قيرو إذي دري خميل خذبها الكبة قبسين بابلون زخيل نبره تموسيه بتي ما قد نقص كخيد سعر انت ولا أخوه ما انت تقبل تبلا دري خميل انترناشنال بحثيرو نفرت تخلالو انترناشنال لالو كباي وصاني هجي اليوم بابلون تقولو تحقن قولو قم حجنا أمريكا حقي ناي بابلون ناي زسرحو همورابي بزح زمان قال اليوم ترح من قصي كونن حيل خالهم بري حيال من قصلو دخون من قصلو أبدي فلسطين مكو بزحات شكاتات نبلو نقصات نيروم نابنت أبدي حبة نقصنا يرسالم نيرو ني قبس الصحف كله ناب قويتاي صحايي اللي صحفلنا فرعون قال حاوي بلنا ناكل السيزي حجي نحن أنت أنا قبل إتن مهارون من تأنا كي نقاق خمتم تقاقيهم ولدي ذاكوهم إتي بمحلقة قدم محلقة قدم علال طعمتي محلقة حسمتي السوق دم اتخاهن كله الصدقام يقويخ أو حاجة قزا خير نتاولها بمخص يارما حتى نمخص تبلهم الموخة تاسانا يرو أبت تاسا بربري حوي قبرا بربري كرن صلعاتنو قلع قلو قربيس فلتانيرا عبا حبتنايا أب شاي زبلا سيتبو أن حررنا ذي قصايب بهذا زين زين نحنا نومنا قد سباتكات مسالي ينبرنا نتم لكم زين بلا كره يا تاجز أتقدروا تتمارس بصايتين أبدا عدين برستي تحط بلني عدي أمريكا شخصي آيتن ببث بلني لا أي سمعنا شمعه زاد كيسا أبتعرت ويانسو الحرير ديالوتيوا
رأسكم رحمكم جنا عامكم يجذب لهم تايو بصحكم من وحدتكم من يترأيو شديش أصابع أنت لهني اللواني تشاري شيء تواجه بالله تنحمش تن كله تقبرها بزحات تمزحات تبالله كتريد لكم انتايو دكاز موتوا سبيت تغسري خلقهم وقويتا دكا كنت تذخنون كاب عدت تعم سبيت بو الله كاب سيستبوت بإس قوي عدي الله نيرين عدي ينبهلا أبوين تايبلو ذا سبيت كالسي انقع سيتبو ما يكون تينهم كتودن قالنا تقول تعبين نيا شو توايكم كنا نقرأكم ذلك تحنق أمو يتبدي أمغنيات انت تواكم نكو بزين علني جن ببو قزي وببو خسانا نوصم أبزي خلقهم حواتكم حتى تمغنا نقل منا رياض الله حرنا أبا كلنا تولينا أنا أبتدى قدوكات اتي ورحات أي قدسنا بيتي كريستيان دخي ما زمتاتو يوم نقارقن اتحسان زموت تغينو أو هسبيتال كيركم من أفسحنا طمقوها أنا زنقركم ماني نقر زنبرة ماني أرد زقبرة بلقو اتسلا حصلا زنبركم أو هسبيتال ذا طمقوها الآن يرون نقدر خاخورو ويكل بوساي بالليل ما زلكم انتايو أبياتك سنة تبزح سنة قل ما أسوي حد ننزل ونعمل بهاتي كده سيتي كريستيانة ونعمل كده سيتي كريستيانة تجي انتايو كلمة لبت زي لكم حدث رستحطوا دوليو حدا نقر قل اتشي تحطوا نقر نخطر الجو قبروه أنا ندلكم تدبركم أملاق المسجد دحاني قدمكم أشوفكم أتودون لكم وانا نقول لك إرترا قبصاويان أبونا مكاريوس مسألون تتبحيلو أبتا أخي واتشيز بالقلعين نمنتاي إذي مصحفان بيبيز مزليز بهار ذلقو هو خانسيو اتخنب بكلقو سوق إلى زينبوا لحال يصنعوني الردوا ايه شقروا الناس ذلو تقشي مالت قربي أنت مرتو عارس سنكسار مستنبه سبخ سبعي مزيو ثم كشي بعد تسيوم حقوم يمزف سبعي بقدمه يقوى أبتا صلصتان كنبو كل غصة معيال صلصتان مستوبكو يتصلتو مستوبكو مالت أستوبكو لمنا أبتقد شمارين أستوبكو هبا مذكر زي رسو كلهم ثولو هجي حطوت لكم ترخي من أخلنا أبتي حمص دمهرو أتو وديك ذهر باركو أتقهلنا حركة أنا فر لنا أنا حتى ذلكم ثم زمرحنا ثم ذاك نايبة خشانا قشتي يوم حتى تلكم تزاربوا
Well, children, if you have any question, but not the question is mean against someone, you are welcome. If you don't ask me, you can ask the other. But everyone, we studied. We took the knowledge from a book and from a human being. እሱ ትናተይ እቲ ቅዳሴን ክሳብ ክትእትውለ የምፅዮ ዘለኹ እዚ ናትካ እዩ መን ዘምፅእኻለ ዲያቆን ዓቕበ እወ ኣላተናት እወ ሕጂ ሕተቶ ኣለኩም እንተ ደኣ ዘሉ መደብ ኣይ መደብ ኣሎና ትብሉ ትኾንኩም ካ ኣቦዎች ተስፎም ተሲኡሎ መምህር ኣለዎ ሕቶ እሞ ዝኣከበን ሕቶ ኣሰማዓካኒ መምህር ተኽሉ ሕቶታት ኣለዎ እሞ እሱ ክሓትት እዩ ግን ዋዓይ ዝዛረብ ሓራይ ዓዊልካ ተዛረብ የርባርካ ናብቲ ህዝቢ ዋዕ በል ሕራይ እግዚአብሔር ይመስገን ኣቦታትና ኣለዉ ብፃ ኣቦና ኣለዉ ትሕተታት ተቐሪቡ ደሎ ሰማዓካኒ ትሕተታት ተቐሪቡ ደሎ ዝቕድም ንገሮም ሕቶ ሕራይ ትሕተታት ተቐሪቡ ደሎ ካብቲ ክፍሊ ትምህርትን ስብከትን እዩ ብኡ መደብ ክመፅእ ኣለዎ ቁርብተይ መተሓሳሰቢ ክህበ መታን ትሕቶታትና ንሕና ክንፈልጦሞኒ ድሓር ናብ ኣቦና ክነቕርቦ ማለት እዩ ሕጂ እቲ ሕቶ ክመፅእ ዝኽእል ብፅሑፍ ጥራሕ ኢና ንቕበል ቤተክርስትያን መልሲ ኣለዋ ኣቦታትና ሊቃውንቲ ኣለዉ መልሲ ኣለዎም ክህቡና ይኽእሉ እዮም እቲ ሕቶ ግን ብፅሑፍ እንተ ደኣ ደይመፅዩ ክንቅበሎ ኣይንኽእልን ኢና ምክንያቱ ናብ ካልእ ክወስደና ስለ ዝኽእል ዝመፀና ብፅሑፍ ሕቶ ኣሎ ብአን ክንጅምር ኢና ብፁዕ ኣቦና ናብዚ ቀሪብከ ዓይነይ ርሑቕ ዝርኢ እምበር እዝና ይሰማዕ ሕራይ ብፁዕ ኣቦና ቃድሕንኒ ካብ ሓሜት ሰብ ከይሰምዕ ሕራይ ፅቡቅ እታ ቀዳመይቲ ሕቶ ደላ ብፁዕ ኣቦና ብዛዕባ ቅዱስ ቁርባን እዩ ቅዱስ ቁርባን መን እዩ ክወስድ ዝኽእል ብኸመይ መልክዕ ኸ ዝወስድ እሺ ሓደ ሕራይ ከላይከ ኣለዎ ብዙሕ መቐፀልታ እንሳዶ ክትምልዋ ቅድም ወላ ኩለን ብሓንሳእ ክበብ ሕራይ ንምንታይ ቅዱስ በልዎ ሕጂ ሰብ ሰብኣይ ንንተለ ዋ ሓደ ነገር ሰሪሕ እምበሪ ብጥርሑ ዶ መድሃኒዓለም ኢሎም ኢሉ ዘይተማሃርዮ ቅዱስ ቁርባን እንብሎ መሰነይታ ኣለዎ ምስኡ ንበይኑ ይከይድን እዩ መድሓኒና ዘምፅኡሉ ቅድም ቀዳድም ኣብቲ ድራር ዝነበረ እዩ ኤጲፋኒዮስ ናይ ቆጵሮስ ኣቦ እዩ ሓሙሽተ ቋንቋ ዝኽእል ነበረ እዩ ቆጵሮስ ናይ ቆጵሮስ እዩ ዓዱ ግን ፍልስጤማዊ እዩ ኣብቲ ቅዳሲኡ ህብስተ ስርናይ ናኢተ እምዝኣምፅኡለቱ ድራር ኢሉ ስርናይ ክኸውን ኣለዎ ናኢቲ ከዓ ማለት ዘይበቑሖ እዩ ብትግርኛ ቅጫ ማለት ሕምባሻ ይኮና ንሱ ከዓ መድሓኒና ባዕሉ ስጋይ ኢልዎ እዩ ስጋይ ኢልዎ ስጋይ ዘይበልዐ ደመይ ዘይሰተ ምሳ ኣይኮኑን ሕጂ እቶም ሰባት ኣልቦ ዘይክል ብሂረ ኢየሱስ ኣሸጋሪ እዩ ከመይ ገይሩ ስጉ ክበና ኢሎ እዚኣቶም ትፈልጥኹም ኣይሁድ ኮሸር ኣሎ ኣብ ዘዳግምን ዘሌዋውያንን እወ ኣሎ እቲ ስጋ ማንም ሰብ ኣይሓርድን ኣብ ኣይሁድ ካራ ኣለዎ ምስማኽ ለሽሒታ ይበሃል ይፍቀደሉ ይሓርድ እቲ እንስሳ ይጉዳእ ሕጂ ጎይታ ናውልዎም እዚ ደኸብደኩም ክትከደለኹም ከይድልዎም ሃበይ ክንከይ ናይ ዘለዓለም ህይወት ዘለኳ ተባሂሉ ቅዱስ ቁርባን ይፅናሓልና እሞ ስንኹን ሰቕስቓ ስንትኹን ተወቀጣ ኣይኮነን ንሕና ንዛረቦ ዘድሐነና ስጋ እዩ እቲ ሕብስቲ ቤተክርስቲያን ሰርዓቶ ድሓት ስነ ስርዓቱ ኣብ 3 ሰዓት ውሽጢ
ክቅደስ ኣለዎ መድሓኒና ግን እዚ ስጋ እዩ እዚ ካብቲ ዝመፀ ዝሃብዎ ንሕናን ካቶሊክን ኣብቲ ስጋ ዘባእስ የብልናና ንሕና ነብክዖ ንሰብ ንምስትጥዕና ክኸይድ ተባሂሉ እዩ ንሳቶም ግን ሰንኪቶም የቐምጡ እዮም እቲ ኣገባብራ ይኮነ እቲ ዋና እምነትና ስጋ ወልደ እግዚኣብሔር እዩ ክንደይ ሰዓት ክንጥንቀቕ ግብፂ 9 ሰዓት እያ ንሕና ንኢትዮጵያን 15 ሰዓት እዩ ኣዴና ማርያም 15 ዓመት ኮላ ጠኒሳቶ ሕረ ግብፂ 9 ሰዓት ቅድሚ ቁርባን 9 ሰዓት ድሕሪ ቁርባን እቲ ቆልዑ ከለና ዝምህረና ቀሺ ኣይተረኽበን ንፋጥና ፊፍ ክንብሎላ ንውዕል ከይነድርብዮ ከምኡ ይኮነ እቲ ስጋ ወልደ እግዚኣብሔር እቲ ቀሺ ብዘየገድስ ኃጢአተኛ ኮነ ይኮነ ተኃጢአቱ ንስጋ ኣይመፅን ሕጂ እቲ ደም ስምፅዎ እስክንድርያ ውሻጦ ስለ ዝፈልጥ የነግረኩም ዘሎ እስክንድርያ ከም ሕጂ እንታይ ስነ ኣይፈልጥዎን እዮም ስርናይ ሰይሉ ኣይፈልጥዎን እዮም ስርናይ ሰይሉ ዕፉን እዩ ሕራይ ኣውሮፓ ግን እዚ እንታይ ነኽኹም ንሳሕ መንፈስ ቅዱስ ኣይትፈለየና ንኽንሳሕ ኣይትፈለየና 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 ሓይልኻ ሃበና ኣይትፈለየና ኣይትፈለየና ሓይልኻ ሃበና ንኽንሳሕ መንፈስ ቅዱስ ኣይትፈለየና ንኽንሳሕ መንፈስ ቅዱስ ኣይትፈለየና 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 ቀበል ንጹፍ ዘይኮነ ኣይቀበል ይብል ሕጂ ሲ ንጹፍ ድኾነ ኣሎ ድዩ ክቐበል ኣነ ንባዕለይ ክነኹም ብድሕሪ ልቢ ምስ ገበርኩ ስለ ዝኾነ ተጠምቆ ስለዚ ራዝብሎ ከምዚ ዝብክሳይ ዘለኩም ቤተ መፅሓፍቲ ኣሎ ዝኾነ መፅሓፍ ንምንታይ ጾማዕ ይደክም ቁርባን ድወስድ ሰብ ይቕረታ ዋዕበል ሕራውን ንሰብ ክውለሎ ክብል ትንክፍ እንተበሎ እዛ ዓለም ከይትኸውን ፀለሎ ወዲ ኣዳም ከይተርፍ ኣብ ዘሎ እዮ እሶም ተዛረባ እዮም ኣነ ይከብኩዎም ቆልዓ ከለኹ መይቶም ይኽእል እዮም ከም ትፈልጦ ከሎ ግዜ እቶም መለዮም መላቕስቲ ነይሮም ንሕና ነቲ ሰብ ነተን ኣንስቲ ቆልዓ ተወሊዱ ኣይተዓለላ ይደምለለና ሎሚ ግን ኣብ ሆስፒታል ስለ ዝውለ ዝዕለለሉ የለን ኩሉ ነገር ሳዕሳዒትሲ ንምንታይ እቲ ቋንቋ ተፈጠረ ብዕብራይስጥ ልኮድ እዩ ፀዊዖም ንኸይዶም ገና መጀመርያ ኣነ ቀሺ ነይረ ንዓዘረባ ክትገብረልና እዮ ድሓር ኣነ ኣፅኒዐ ናሁ ሰናይ ናሁ ኣዳም ዝብል እንተኸድኩ እቲ ንፅልየሉ ይስዕስዕሉ
هابا ناقل هابا ناقل هابا نسمع خان معمرة هابا ولا هنا ما طب وما ناعم شبت أخي قاميحا الشعلو ولا خير داويتو كوتي مزمور كهرم كله ون كله وإيو نقرقن نسعى ساعتها تقبره نسعى ساعتها تقبره تحطوا نقروا نحنا نقرأكم هنا مرعاته غيرو ايش تعللاين بدنا تمالي قذفوا تبركهم قنا عينين استعن تزعرفت لي بهلنا يو بهلنا اشي امنت ببهلو عالم حجوه معراباويان كعللا انت بلان اي كولونيين اي خلوني نحنا علتن ناي سودان النوين ما تحت خير قلقو او تبس عللا سويتي او ياتي تمثل انت قوينا انت بركو تقرنيا تغيلها تقري تعلل يا ذا لا اله الا فرنجي نادبلو ولا يوسدونيا نحنا نمنتانا كوينات قرنا والتا قرنا مرعات دحر مرعات خير ريسا المثم هلوات خير نسخاتكم قدامات احنا صعب تغنوا لهم انت ريسا قدميو مرعات قند حريا تخون أولش مثلا حريولا إزيان تيلو ويلو نحنا خف بايدنا له كلاوة صارت كنت تحريا وخذنا حريات يلوان نسخاها انت لا كله صارت كن كل خنا بايدنا يلوان كت يبرو بتغرب قال لو ما يهر معي تنزهر ما سأل لو مو كسك عزاء يسأل حنا كذا جي وانا نقول كريستيان ذو كل ساعة في السويو كل شيء ذو تناج خون يبلنا تالوكا وعركا كلتا حتى الله ارسموا سمعنا سمع حراي حانتي تا فللي غوايلان دانكيران فللي انتاي كم مخانو دانكيران تايو غوايلا خان تايو تا حانت خا بعلت قال كيدان بينا خد قرب دو تخيلي وي بعل قال كيدان بينو قرب دو يخيلي سبيتن دحر ابياتو وي كاسبا انت دا ابيوا درار لان بينهم درارو حد يوم شوز فتو حد يوم زي فتو له نقر قل اتا قوالنا تزي قرب كرهبين دلنا طبعا نقوكو ما مقابرو مال لوميو نمنتا يسان اجي تمالكو زقرفكو نخانا ذهبكم بري انت يا اخي كل ساعه مستريح اي عرب تذكروا واحد حدا عاري لبو ربنا قدرنا اللي في البيت الوسخاء نسق زانا زلو يخلنا خام كان كلوا اصعخ كيدنا حروف اتيني حنقو اتيني ورقو بلخو صباح نقو نتي يقولوا نقرالو تحركا شحو طبقا اللي زيا قركا اخلو خير كوي خليل እግዚአብሔር اي اقرو خمس اي تسقلوا بتخسيار اللي لهم ابتقني خن مهار كله اللي يقدر مدمني انا ما نقرو كاب እግዚአብሔር ዝፈልጣሉ أربعة حمشة زي قبر بهايمانوت توصلوا خم كحتو كرسنا هايمانوت جن حواريا باولوس كسنا ذهبوا أورنتوس قدما شو أتمرفن
هوريا بولس حالة نحنتي أخيلو أنت موتتك أنت يكون لكم أتسرق أبرهان ذبال ود سجنيتيو كاثوليك مهور نيرو جريك وانقوم نيرو روما خيلة بتخشي اللي خاني تنسويت تمرعين مسموت سبعين 4 سما كلها صامت عن مستمر حدا سيبر خيبة بالله يا خانة كم دي خانة ها مشات مرعية هو بس يقرفها يقرفون ما يسمونه ولا تغنى دنقرنا ناتاتنا ناخذكم قدر كتوكم دفرت ناتاتنا غانا اخذكم وانت لا اخون با شقر زلو علم مهرة يتشقر سمع السينو جانا له ما يسمن هوريا بولس انه ابرومي يتمركز انت لا حلنا صفقنا لا قبرها بلا تسكت مرة كنا زي ما حد تتصبين بلنا إيش سب أبدأ كلو تقاطي بلن منكسنا قدم كذا منكسنا أوش تيضل لخوانا حلفنا تعلن نقرقن تاتي إزاز تمرعيا قبائزنك يا نمنتا إتش كنت ببسنا نا إسبانيا بويو إلو زتقرطي ب نايديو قجي من كفات كوين ذلك سلذي اتي قربان نمر سواين أنا مش قربان مش سوي ذلكم ناتي وسد سوايكم سويتكم قبل تقول ناتي وسد رياتن تقول لا تو نعيم سلا ويو شو زيك وركان السجن تاو تقول موت زاكل عقم تناسي نسبك نبدلو منا تاقش تبهال بتقري سين عربية قشاش مالت تنجلزنيا تشيرتيو كاين كريستيان اي ود كنغركم ام نقدي انا وحس ام ميزان وي ام متر يهودي تأوري سويها الله عندها يهودي أبوليتيكا حلفنا بالله نسخالو قانقا حلا هجري بوليتيكا أب نقدقن أنا حلو يهودي بفزتو أي قششنو إحنا غا كنفلت لنا ما زي وكذا خي حربة تضرر تخونكم أبديك ساكن قبر كذا حتى قبل تضرر لكم وحبل أبسي كريستيان كتضربوا كلكم وسمامات كويكونكم من أنا وعد الزرب زلكم نمنتا كتردوه ماسيكم هراي بتصابنا زي حتى ملسن صباح لنا دحر صباح ونسلا زلنا دلكم عد ما يلكع نحجي ما تحساسب متان كهب اتي صحف زدلينا دلو سند نمثان كنحزينا نسخ بصحف ترى خوينو ابز غوبا ازي اذا تحاتيت نيرو اذا خا تمليسو متان كنبرينا سلازي انت راه حط لكم كوينو تكست تقبرنا تخوليهم بورقات كتبونا تخوليهم ايباد ونالنا صحفكم كتبنا تخوليهم يغني لي اجيك زي ابير مسكولنا خم زمدك اين حواتي تعالوا توريشو ما يصعد تديسو انت يحشكم هم تبأسو ذلكم تعالوا نقيمة بمسانيو نابزيقن بمحل خايز خفالا اتي قراز حرسو النبور دك سعديكم خانشام ذبالو عمبر اتي قراز حرسو خابكاش لمن تاي قدم فسسك ماسو قولو اتوم هابتاماتي قفلو لو من يارو تعالوا مفزح ذلك
ንድሕሪ ሕጂ መሓረና ኣብ ኣፅንዕዎ ንጉሆን ምሸትን ፅቡቕ እዩ ሕጂ ፅቡቕ እዩ እሳይ ግበረን እቲ ምስ ጸሎተ ወንጌል ግበሩ ማይክሮፎን ويسمعوا ولكم سبصات عينتكم اللي رأوا وعزانكم اللي سمعوا وكما هم لأنني رسيا ندلوان نسمع ونقبر على وانجيل القدس بصلوتهم القدسان ተወንጌል ቅዱስ ረስየ ነድልዋን ለሰምያ ወንጌል ቅዱስ ወይሃደገ ይሳቶ ቅዱስ ዜናሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ ቅዱስ ዘዜነ ወማቴዎስ ቃለ ወልደ እግዚአብሔር ለከ ክርስቶስ እግዚእ ወአምላክየ ኩሎ ጊዜ ናይ ጎይታናን ናይ መድሓኒናን ናይ ኢየሱስ ክርስቶስ ቃል ቅዱስ ማቴዎስ ዝሓፎ ምዕራፍ 10 ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃነም ክልቲኡ ዝኣኽሎ ደኣ ፍርህዎ እምበር ነቶም ንስጋ ዝቐትሉ ንነፍሲ ግና ክቐትልዋ ዘይከኣሎም ኣይትፍርህዎም ክልተ ኣዕዋፍ ዶ ብሳንቲም ሽየጥ ኣይኮናን ሓንቲ እኳ ካባታተን ብዘይፍቓድ ኣቦኹም ኣብ ምድሪ ኣይትወድቕን እያ ንስኻትኩም ግና ፀጉር ርእስኹም ኩለን እኳ ቁፅራት እየን እምበኣርከስ ንስኻትኩም ካብ ብዙሓት ኣዕዋፍ ትበልፁ ኢኹም እሞ
ኣይትፍርሁ ኣብ ቅድሚ ሰብ ንዝተኣመነኒ ኩሉ ኣነ ከዓ ኣብ ቅድሚቲ ኣብ ሰማያት ዘሎ ቦይ ክእመኖ እየ ኣብ ቅድሚ ሰብ ንዝኸድሓኒ ግና ኣነ ድማ ኣብ ቅድሚቲ ኣብ ሰማያት ዘሎ ቦይ ክክሕዶ እየ ኣነ ናብ ምድሪ ሰላም ከውርድ ዝመጻእኹ ኣይምሰልኩም ኩናት ደኣ እምበር ሰላም ከውርድ ኣይመጻእኹን ወዲ ካብ ኣቦኡ ጓል ካብ ኣዲኣ መርዓት ካብ ሓማታ ክፈላለዩ እየ ዝመጻእኹ ንሰብ ከዓ ጸላእቱ ቤተሰቡ ክኾኑ እዮም እቲ ነቦኡ ወይ ነዲኡ ኻባይ ኣብ ልፁ ዘፍቅር ንኣይ ኣይበቅዕን እዩ ካባይ ንወዱ ወይ ንጓሉ ልፁ ዘፍቅር እውን ንኣይ ኣይበቅዕን እዩ እቲ መስቀሉ ፀብሪ ደድሕረይ ዘይስዕብ ንኣይ ኣይበቅዕን እዩ ንህይወቱ ዝረኽባ ከጥፍኣ እዩ ንህይወቱ ምእንታይ ዘጥፍእ ከዓ ክረኽባ እዩ ንኣኻትኩም ዝቕበል ንኣይ ተቐበለ ይቕበል እቲ ንኣይ ዝቕበል ድማ ነቲ ዝለኣኸኒ ይቕበሎ ንነቢ ብስም ነቢ ዝቕበል ዓስቢ ነቢ ይረክብ እቲ ንጻድቕ ብስም ጻድቕ ዝቕበል ዓስቢ ጻድቕ ይረክብ ካብዞም ናእሽቱ ንሓደ እኳ ብስም ወደ መዝሙር ዝሑል ብርጭቆ ማይ ጥራይ ዘስቲ ዓስቡ ኸቶ ከም ዘይስእን ብሓቂ ብለኩም ኣለኹ ሰማይን ምድርን ይሓልፍ ቃለይ ግን ኣይሓልፍን በለ ጎይታ ጸጋሁ መስቀል ሃበኒ ጸጋሁ ለእግዚአብሔር ያሉ ምስለ ኩልክሙ አይኩትዎ ለአምላክን መድሕን ነብስና ንዝኾንካ ንዘይትልወጥ ንኣኻ ንኣብ መሰረት ጥበብ ዓቃቢ ኣልባቢና ዘዕልዕል ዓይነ ልብናና ዘብርሃከልና ጸልማት ሒድና ናውና ርሒካ ብናትካ ኣእምሮ ዝኽልልካና ንስኻ ኢኻ ነቲ ንጥፍዓት ዝተወፈ ናይ ጥንቲ ሰብ ብመስቀል ወድኻ ኣድሓንካዮ ብዘይጠፍእ ኸ ሓደስካዮ ብትእዛዛትካ ንመሳሕተታት ተጠፍአ ነቲ ጠፍአ ደለኻዮ ብሞት ወድኻ እውን ተበጀኻዮ ኦ ጎይታ ምእንቲ ዝሕና ነበረትካ ነመስግነካ ኣሎና ኦ ጎይታ ንወድኻ ንስኽ ጎይታ ንድስኻ ኣሎና ሊቃነ መላእክትን ብዘይቋርፅ ምስጋና ማለት ኩሉ ሰዓት ዘመስግኑኻ ኢኻ ኦ ጎይታ እዚ ኣጋእዝትን ብኣኮተትን ብማሌትን ኩሉ ላዕሊ ሰዕ ዘመስግኑኻ ናይ ክብሪ ምስጋና እዩ ቅድም ሳኻ ዝነበረ ናትካ ቃል ናትካ ምኽሪ ናትካ ጥበብ ናትካ ምብፃሕን ዝለኣኽካ ኢኻ ዓለም ከይተፈጥረ ምሳኻ ህሉ ዝኾነ እወ እቲ ባህሪ ሰብ ንምድሓን ብስጋ ዝተገልፀ ቃል ካብ ኣርዑት ሓጢኣት ሓራ ዘውፅኣና ወድኻ ፍቁርካ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ምእንቲ እዚ ኦ ጎይታ ንሕና ባሮትካ ንውድሰካ ኣሎና ወሃብ ህይወት ጎይታ ንኣኻ ካብ መዓሙቕ ልብና ንሳልሳይ ግዜ ውዳሴ ንቕርበልካ ኣሎና ነፍሲ ትሑታት ዝርኢ ንጭኑቕ መንፈስ ሸለል ዘይብል ነቶም ዝስደዱ ዝቕበሎምን ዝረድኦምን ዝቕበሎም ንመበለት ከዳኒ ንዘኽታም ትከኣላ ቤተ ክርስቲያን ቅኑዕ ኣምሳትኻ ብልባስን ለኩሉ ሰዓት ሕልወን ንልምነካ ከዓ ኩሉ ክትበና ንኣሕዋትና እንቶም ሰማዕናየን ሰላምካ ምሉእ ግበረን እቶም ኣብ ሕማቕ ኣመሓዳ
صدين كم سنة زونا منقستن حيلن كورن ذا